ولا كل نفس نتوعا كننا بكما مهارنا قدس ولدك كان زي بلا أنت مسسبت صلي كما زبلو قدوس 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 እግዚአብሔር أملاخنا زنبركا زلخا نقول حليف كارمان زل ألم تنبر كم مسراك سام عرب كاب سمين سعدبوب سم كان زل ألم تمسكن يكون سلام لخنتك سلفت أرينتك سلبويتنتك قدس እግዚአብሔር أملاخنا نخبرك نمسكنك نقلقلك نجزعك نسجلك لنا ساعات معلتي زبارك لنا سلام زوعلك لنا بتعنا به ودو زبلك لنا نسخا مكر نسكنا نخايفن جدما زم سجي أدما بارك لنا صلاتنا تقبل لنا ملائكة قدوس ميكائيل إكادما تراد عنا خم نفس الطفئات كبسوا قدات حلونا بركات أبونا ساميئيل كفلنا كابدينا قدس رنجل مريم بركات رديت كفلنا كم تنهواري الزمهار كايوب أب سماعت نبر أبونا ندبلنا نسوع كلنا سمكاي قدس من قصات مسا فقد كام تاب سماعي كم دم أمدريخون نعلة تنجرانا لما هبنا إحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسانا دقلنا كفاد إحنا نمبر فتنايت أتونا من قصنا حيلين كبرن نزل علمنا تكاي مؤمين عزتي مريم بناي قدس جبريل ملا سلامتا سلام لك له حلنا خد انجليخي بسقاخون انجليخي أدي جابير سواد قويتا سراوي سلام لك له نسخي كاب أن السبرختيخي فركر سخون برخيو أو ملتا تسقا يا بهير مساخيو أو فسيتي داسي بالكي حتياتنا خسريلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا آمين يفتح ويشري اجزينا أملاك المدان يذكر سوس كان كان سريات يدم ساسي أبسا ولدوا لبركسات إبراهيم أنتم عوية كانت وعوية دياكونات إنه أنا سايرو قصانات ببسمكم كونوا فتحانون تهانا يرسيان كلوان سمات زيو مهار النكسوس مال عشر تغلتين زيو مهار النكسوس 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 بزحلف محرنا بزمصر محلونا بافن منفس قدس بنت اجزتنا مريم مهار النكسوس مال عشر تغلتين بنت اجزتنا مريم مهار النكسوس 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 بنت اجزتنا مريم مهار النكرسوس ناي مسغانا صلوت سناي نجر نزغبرلنا يقرب حال እግዚአብሔር አቡን ቆይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ነመስክኖን ለና ሰውርና ሮዲእና ንዩ حليونا نقربنا تقبلنا تمعونا نصحنا سعد سعد ياون ابصحنا ايو الجون بዛ قدس على زيان كل زمن يوتنا بفصم سلام كحلونا كل እግዚአብሔር አምላክናን ለምኖ ለና صلي اوغيتانا እግዚአብሔር كل تحزابون ቆይተና አምላክናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ كل ግብርን ምእንቲ كل ግብርን أوشت كل جبرنا مسكنا كلنا سلسور كنان زردا خنان زحل خنان نبخاون سلز عرب كنان تقبل كنان سلز عرب كنان زتنع خنان سعد سعد سلز خنان مسكنا كلنا أوجيتا يقرب لنا أو مفكر سب سلز من كلنا كم محرت كون دللنا نزع الدس على زي عن كل زمن وتنا نغاب مراب فسم سلامكم فسمها بنا كل قناعة كل مكران حبون قرن زخنا كل جبر سيدان مخرقوا فأسبات من لعل سلان أوجيتا كابا يرحق كاب كله حزب خاون أرحق كاب زرياز قدوس بتازون أرحق زطعمن زحشن عزلنا تمنن عنكر بيتن كل حل سلان تركز انت عن زحب كنا نسخا خمو كاب كله خف عدحنا بالها نمبرنا فتنايت اتونا حدا ودخا قويتنا أملقنا مدحنا إيس كورسوس من تفقر سبيل بزقبر محرتن يقرتان مساقا معرم حوم زغان منفذ قدسن مسقانان صنعاتن بؤزلك لو من كل سعن نزل علم آمين ناين السحا مزمور 50 حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راغا بساي دمسس كاب أبساي تصبيك حسبني كاب حتياتي ون أصريني أنا أبساي فلت ألقم حتياتي كل جزي أبكد مأيو بزرباخا صادق بفرد خوان طون كاتركب سأنا أخاطراي بدلكو أبكد ميخا أكي قبركو نو بأبسات ولدكو نيكا بحتيات تنستني نو أنا حق أوشتي خاتو دليو أبهوون محرني من تخص أرسو سمع زات ريني
كبرد كصعدو صبني تنزقت قاين عصم تحغسات بحتان حغسن اسمعني غزكا بحطياتي كولو نبزل عبساي وندمسسو واملاق صري لب فطرلي صنو منفس قاويش تحدث كاب غزكا يدربيني حغس مدحان كامل لسلي فقدنيا منفسو دغفني مقدخان مفرسكم رمئيه حتان بخاكم لسيم واملاق مدحاني كاب ادادم اناغفني لساني نصدق هالل كتبللو يا ويتا افي مسغانا خنغرس خنا فريكفت مسوات بهب لكاني تزيكونس مقرب كل كانره مسوات مرارايت بغوني خمو مسوات املاق سور منفسيو واملاق نسبرن قطقط اندبي ايتنعوني خا نصيم صغها سناي غبرلا مكاتات يرسالم مندا شب مسوات صدقي بزحر مسواتي بمد مسوات بهك لكايو شو ام مسوي خارح قرب الكايوم هاليلويا ذا سعزيا من بارسغا غويتا ኢየሱስ ክርስቶስ ኣብ መቃብርን መፈጸምታ ሰዓት መዓልትን እያ ከምውን ድቃስ ኣምሳል መስለ ዝኾነት ከም መወዳእታ ግዜ ዕድመ ሰብ ትቁፀር ቅድሚ ነፍሲ ወከፍ ጸሎተ ሰዓታት ናይ ዘወትር ጸሎት ይቅጽል ጸሎት ግዜ ድቃስ ንክርስቶስ ንጉሰይን ኣምላኸይ ምስጋና ቅርበሉ ሓጢኣተይ ንክሓድገለይ ከእልምኖ مزمور 130 أبوي مرجيتا 130 حدن أين عالم 130 كلتن إيدن 130 سلستن حارقوين 134 مولو 130 شوعتن بيتروس فاميلي 130 شمونتن أبا غشي 140 حدن أنا خنبباي 140 كلتن أبي مرجيتا 140 شدشتن عين عالم 240 شوعتن حارقوين 240 شمونتن بيتروس فاميلي عاول كاتنب بيتروس تعمل كانت خوينا Tea is so good. Yeah, you like it? Yeah. دكتور كما قال هو تسمعنا 148 يا هو اوكي هلا نكتم ببا هذا هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ዘለኩም ሰራዊት አመስግንዎ ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋክብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማይ ሰማያት ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቋቁምዎ ይሓልፍ ሕግ ከዓ ሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባህርን ሙዓሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ኣይትሰልጥን ቦብላን ኣቱም ኣኽራንን ኮረብትን ኩልኩም ፈረይቲ ኣዕዋምን ኩልኩም ኣራዊትን ኩልኻትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርትን ኣዕዋፍን ነገስታትን ምድርን ኩልኻትኩም ኣህዛብን መሳፍንትን ኩልኻትኩም ፈረትን ምድርን ኣጉባዝን ጎረዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩልኩም ቅዱሳን ደቂ እስራኤል ዝቐርቦ ህዝቢ የመስግንዎ ኣሎ ሃሌሉያ ሃሌሉያ አሜን ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ሙሉእ ሰማያት ወምድረ
ቅድሳት ተስፋቲ ከወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ السبعي صادق نعملاق زفرح مصنع اسرائيل ونصبه نبره منفس قدس ما نبرو نتمس እግዚአብሔር ከይራአይ ሞት ከም ዘይርኢ ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ካና ቤተ መቅደስ መጽ ወለዱነት ኢየሱስ ጻን ከም ስርዓት አገህ ገብርሉ ምሳተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓኦፎ ንአምላኹን ከም ዝእናበለ አመስገነ ወጎይታይነትን አዛብ ምግላጥ ብርሃን ህዝብኻ እስራኤልን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ሁሉ ዝዳለኻዮ ምድሓንካ ዓይንታይ ካብ ረአያስ حج كم تزربا خان باري خاب سلام تفان وإخابله سجانا نجابير أملاخ يكون أمين أكرسوس أملاخنا سيراب بخان منفس قدسن لمن كل ساعة نسجد الكالونا أمين كفلتات صلوات أشلي أنه أب كلمتي كنوع فراداي كقوم تداري الله إتي أب منقو مجاي زحلة في عدمي نخونني نفرجن بقول سلو زخوني ببزحي حياتي رعدن كتكت أنا الله كنك نفسي جناب مريت تنبرك بهاللخص تنسحي مخنياتو مريت عم قابرة ودسون يوم أب موت كأز ذكرو يلبون أب جهنسات وين زمسجنو يلبون مو كاب دكاس تكيد تنسيخي ناب مدحني خي بن السحا أو أملاخي محرننا دحننا ناوركي تمهتني أمين كبر المسكانة أخايكم نكون ودن منفس قدسن آمين موال سوزي ودا أين آدم شمو أرسب زي ودا نزا عالم زي أخا أنزل عالم زنبر أنت زخونسي نفسي نصه مخانة مخنياتو نفسي نصه زخانة مخنيات محلو وكنيرو جناخة اتتصوري زخانة تقباراتكن اتحمقن اكاين أب قدمي اتحق انيامس زقلع أب عرات حاتيات تستحكي أب تشللتنيا كدعن سقاخي كلخي انت ايو اتهبيو ملسي او خرستاس أملاخي باتي أزيو زفرح فردخان اسم بدنتي زل عالماوي فردخا انبركخ باتي ملوكتاوي نتصبرا كون برهانكا انقدقد ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ ውን ዘይግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባሊ ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እንዳወቃዕኹ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ ዘንወይ ዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ونصحت دنجل إلسابيت سمعون لهم هلو أره ونصحت دنجل نبار ياخي اتي قلطف طلال رديتكي زرقحي نتي أب حلناي كم معبل زقامات الكفوء حسابات كاباي أرحقيو نتحممت نفسي بخانتو النت أزيو حلواتات في قوة قالو أمو نابصولوتن من قسقاسن أبقسيا مخنياتو نسخي كآليتن محرت تلمن أسايت أدن إخي أدمنشي هوت نقسين أملاخين قويتاي يسوس كريستوس تسفاي إخي آمين وقويتا إيدن وقويتا بزاليت زيئة نعم أمو زي حاتيات كنحدر حلونا وأملاخ أبوتاتنا نسخة بروخ إخا برختك أزي بزوف إيو قدسم كاون نزال عالم كبري زمالو إيو آمين وقويتا كمتي أواخات وكلنا يوزلنا محرتك كومو
ትኾነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ ኣብ እዋኑ መግቢ ትህቦም ወኣምላኽና መድሓኒና ወተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ወጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለዓለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ብፍርድኻ መሃረኒ ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእኒ ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ወጎይታ ምሕረትካ ንዘለዓለም ይንበር ወጎይታ ንዓይ ንተግባር ኢድካ ኣብ ወለዶን ናብ ወለዶ መዕቆብየ ስለዝኾንካ ኣይተንፀገኒ ወጎይታይ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕነንን እናበልኩ እፅሊ ኣለኹ ወጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁኑዓት ልቢ ክመፅእ ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ወቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለዓለም እትነብር ዘለኻን ኣቦን ውሉድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ዘለዓለም ዓለም ኣሜን ወልዑል ጎይታ በኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ኣሜን አሜን ውዳሴ ስሉስ ቅዱስ ፓራጎይን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅዱስ ድንግል ማርያም ተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቅለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ሓድሽ ከም ዝመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ንኩሉ ሰዓን ዘለዓለም ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ አበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ዝውሃብ ፀሓየሞ ምንቲ ቅዱስ ልብፀሓየሞ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝመቱ ቦታትና ነዴታትና ሓዋትና ንሓትና ከዓ ነፍሰም ኣዕርፍኦ ካብ ሓጢአት ንፅጎን ካብ ጎይታ ርድኣና ልማናና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስና ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ከምዚ እናበልና ከነመስገነካ ብቕዓት ግበረና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዓውሳና እንደገልና ያብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኣብዚት ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከድንግል ኢኺ ብስጋኹም ድንግል ኢኺ ኣደ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስህቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን አሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ሙሉ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስት ምልእተ ፀጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ዕርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅዱስ ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ከምሕርና ናብ ጎይታ ለምነልና ወቅድስት ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ዘርኢ ሰብ ምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምነልና ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ስርዕና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል
بقويتنا يسوع كريستوس تآمنت أما الذي تحقيقنا أنت كحد قلنا تذكرنا آمين آمين مأتو صلاة ሃይማኖት ጴጥሮስ ቃለ ሕይወት ይስማዕና መእተዊ ጸሎት ሃይማኖት ኦ አዲ ሐቀኛ ብርሃን ንኽብርህ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላክ መድኃኒት ዓለም ስለዝወለድክና መድኃኒ ዓለም ስለዝወለድክልና መጺኡ ኸዓ ንነብስና ስለዘድሓንና ነመስግነኪ ኦ ጎይታና ንጉስና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና አሜን አሜን አነ ጸሎት ሳሙኤል ንኹሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረት ምስኡ ሁሉ ዝኾነ ወልደ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ መለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግን ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈሊዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንህያዋንን ንሙታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝተሰረጸ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዑል ኩሉ ብናይ ሐዋርያት ጉባኤ ብሓንቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢአት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወት ተስፋ ንገብር አሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢአትና ሓደገልና ክርያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን በኽብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን ኦ ንኹሉ እተምልህ እግዚአብሔር አቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት አምላኽ ሓይልታት ምሳናኹን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካ ኸረዳ ኣይብልናን ኦ አምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቅረታን ምሕረትን ግበረልና እቲ ብድሌትናን ብዘይድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰርሕናዮ ስውርን ግሁድን ዝኾነ ሓጢአትና ምእንቲ እቲ ኣብ ልዕለና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረበለልና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን
كما مهرتك أملاكنا وعقوبك مع بسانه بك ممرأتك أملاكنا وعقوبك مع بسانه بك رأتك أملاكنا وعقوبك مع بسانه بقعات برنا مسكانا غمزلنا غنصلب سمايات تنبر ربنا سمك يقدس منغستك تمصا فقدك تاب سماي كم دما امدري يكون نعلت انجرانا لما هبنا نحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعسانا ندقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا منغستن حايلن كبرن زل علمنا كايما امين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلامتا سلام لك له بحدنا خي دنقلي خي بسقاخون دنقلي خي عدي جابير صباحت قويتا سراوي سلام لك له نسخي كاب انس برختي خي فركر سخم برخيو اوملت تصقا زيابير مساخيو اوفست الدس بالكي حتياتنا سريلنا نفتو ودخ يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين ناين الصحه صلوت وقويتا ابزا معت زي اب قد مغاب تكباركم بقال بحسابكم بكل واساتنا زحطانا ايو نسغار فرعون مفكر سبن سلازخونكا انت قدس مكايلكا تعرقنا نحدقلنا او قوي او املاك بسلام كن حد سلاموتي تهبنا ابزانا يدقاس غزينا خاب كل چنقتنا صاغبرنا كاب كل غفاتن كاب كل فتنا صلان كحلونا خانا السلام ملاكال اخلنا سغان برهراي انت مفكر سب زغنا حد ودخا ويتانان املاكنان مدحنان يسوع كريستوس اتيبون مسؤون كبرن وداسين كرمان زلكا معرخه مزغنا وهبيوت منفس قدسن مسغانان صنعتن بزلكا لومن كل ساعن نزل عالم امين دحرنا بسوا كف ساعات زصلى صلوت وقويتا محرنا مرتك او نبزحلنا او ام نفسو كف ساعات غزين اب سماي مدرن بخبرت سجل الكاكروسات من املاخنا بعلنا ويت عقسم بزح مرتن سنات ملاخان نتوم انا زقدم بسمات ملاخان روحن نتوم انا زقدم يم حطيتنياتاتن تمحر نحط بن الساعات من يسبه هوت كنبر مبر موت زيت دلي من تصبيهم زله تصفى سمايات كرهبو نخلهم نابدحنا تتعدم وقويتا ابزا ساعات زيان اب كل ساعات لما نتقبل يوتنا قنا علنا تزازات كان قبر مرحنا منفسنا قدس سغانا حساباتنا ننصه تمنيتنا ونسمر حمامنا فوس حتياتنا حدا قالنا كاب كل خفاء حزن سقيات لبرد عنا بهلونا امكن عقاب بودسان ملاك تحلونا ناوهدت امنت كان من رحمتي نابت زي مرمرن زي وسن فطر كان بصح عدلنا نسخان زل عالم بروخيخا امين بقعات برنا مسغانا خمزلنا كنصلي اب سمايات تنبر ربنا سمك يقدس منغستك تمصا فقدك انت اب سماي كم دما امدري يكون نعلت انجرانا لما هبنا نحنا نزودلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا كم فادغنا نمبر فتنا يتتونا منغستنا حيلن كبرن نزل عالمنا كايما امين عزت يا مريم بناي قدس جبريل ملاك سلامتا سلام لك له بحلنا غدنقلي خي بسقاخون دنقلي خي ادي جابير صباحت قويتا سراوي سلام لك له نسخكوان سبرختي خي فركر سوم برخيو أملت تصقى جابير مساخيو أوفست الدسي والكي حتياتنا أخسر لنا نفت ودخ يسكر سسم انتانا محرت لمن لنا آمين حزب እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን እትህቦ ናይ ሰሉስ ጸሎተ ሰርክን ምስጢራትን ስነ ምግባራትን ቤተ ክርስቲያን ኣብ ርሑቁን ኣብ ቀረባን ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ብጥብዓት ትከታተልዎ ዘለኹም ቅድስት ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ይኽፈልኩም ትብል ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ይሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም
أمرير حزن نزلهم دبسا قدساني دبسكم نعنا خا نخلهنا زستوعل أمره بو موداتنا يسبقلنا نتوم زنبرنا نمزخ آخري نتوم زي نبرنا خا انتاي كم زنبره ما انفاتي كخوننا ما انتي أبز حلفة قبعنا كم فقاد اكزابير قبرا وهبت أبزبل RST ينارينا ازي قبرا وهبت زبل كاب اكزابير منشو اكزابير مخانو مودعتوها ناب اكزابير مخانو بشدش مسمرات كم زرقاه اتوم 4 كاب اكزابير ناب بيت خريستيان ببيت خريستيان ناب اكزابير توم كلت تخا كاب اكزابير ناب سب كاب سب كا ناب اكزابير حمشنت بحده امونغو 20 مباين زلو فللي 20 انتايو مباكه انتايو بقال اكزابير مسرت رينا حمشنت بخلته 20 انتايو حمشة نتب سلسته 10 كابي نهب حمشة نتب 4 نمنتاي 10 موسى أدلاي زتواس 10 كا أمنتاي معلا يوعل حمشة نتب 5 10 مخفال انتاي ربحا 10 بمخفال انتاي ربحا يركب اليوم أبز حلفة قبعنا مالت زحلفة سلس كم فقاد اكزابير زرعنا يوم يميل أبزر استي نلومون كم فقاد اكزابير احنا انت لنا املاخ انت فقدو اتوم تريفهم زلو حمش نوسانار استخنر يومينا حمش نت بشدش 10 من يمحادرو حمش نت بشوعات سلمنتاي سب نابزتا فلاليو عينت بعلاو سقمتي خيد حمش نت بشومنتا مباين 20 اموسا امون مخان انتاي يدلي حمشة نتب الشعاتة ممزاني مباين 20 زم حضرو سبات حمشة نتب 10 موسى مباين 20 زهبكا تبعات حمشة نتب 10 حدا قدا بيت خريستيان أمردا دخاتاتي زيون كاب حمشة نتب شدش ندحر زلو لو معنتي كم فقاد اكزابير نريهم يومي زخبركم حزب اكزابير بزتخا على متن بزي مقراز كنكتاتلو خلنا ازيو اقداسي يو مخنياتو تزحلفن تزلنايون تزمصن تتحاحزو سلازخيت كنا بكر كلنا بفلايتهم مصحف زي بلنا كنا بكر كلنا نمتححزو مستزنبرناين امونغو تذكرنايون نمتححزو خنصقم سلنخيل بزتخا على متن እንደ ዘይብኮርና ኣብቲ ዘየለናሉ ግዜውን እግዚአብሔር መስገን ተሰኒዱ ክረኽቦ ስለዝንኽእል ኣብቲ ዘይነበርናሉን ተመሊስና ክንሰምዖ ዕድል ኣለና ኣብቲ ዘይተዓመልና ጥራይ ድልየት ይሃልወና ማለት እዩ ስለዚ ከም ፈቃድ እግዚአብሔር ሎሚ ኣብቲ ግብረ ውህበት ዝብል አርእስትና ኢና ዘለና አርእስትና ከዓ ዕሽር መን የማሐድሮ ኣብ ዝብል ኢና ዘለና ከም ፈቃድ እግዚአብሔር እቶም መጽሐፍ ዝሓዝና በት መጽሐፍ ገርና ክንከታተሎ እቶም መጽሐፍ ዘይሓዝና ግን ተመሊሽና መጽሐፍ ኣብ ቤተ ክርስቲያናውን ከም ዘሎ እቶም ክንመጽእ ዘይንኽእል ክላኣኸልናውን ከም ዝኽእል ኣብ ዝሓለፈ ግዜ ተዘራሪብና ነርና ሕጂ ከዓ ነዘኻኽር ኣለና ምክንያቱ እቲ ሰነድ ንዓና ይኹን ንደቅና ኣዝዩ ኣገዳሲ እዩ ከምዚ ይብሉ ነይሮምን ነቲ ጽሑፍ ተመሊሽና ብኣካል ከነንብቦ ከለና ብዙሕ ይሕግዘና እዩ
5.6 عشر من يمحدرو كل سب أباعينتو قنع كوينو زترأيو خقبر فقاد أملاخ يكونن أب قبرون أيسرحني حانت بيت كم تزد الله تكسل تخوينا مريحنتن ترنافن كهلوا يدلي كمون سبات بعدي بخبابي بزوبا بهاجر وزته بسمرة تترنيفهم كنبرو نخلهم بزو كلهم سرعات ويسب كما حضروا يدليومي حزب أملاخون كامو بتا مرحوسي أولن منقس سماياتن زحازت بيت كريستيان كمرحن كما حضرن يقبويو سلازخوانا دما مباين 20 بيت كريستيان بزمازازتهم مستيرات بيت كريستيان تساتفت زخونو سبات تراي كما حضر يقبا كدقماء سلازخوانا دما مباين 20 بيت كريستيان بزمازازتهم مستيرات بيت كريستيان تساتفت زخونو سبات تراي كما حضر يقبا زابير أملاخنا ناي سرعات أملاخيو 20 نموسا نسرعات أملاخ كن إزازالونا نزز تواصع 10 نممحدارون بسرعات سلطانات أملاخ كن قزا يدلينايو 10 مهاب منفسا وحلافنتيو لومي قل 10 نابيت أملاخ زمسو هابتامات أمنتي ات 10 أملاخ هيبا مخنسهم جنا واننتي سمعومي سلازي دما نبيت كريستيان نأم حادراء زملكت نأم حادراء زملكت ممرحي يهبوا تا بيت كريستيان كا توم هابتامات 10 ممسا كيقارصو بمالت بتئزازهم تخيد ازغنا أنصار حساب أملاخ إيو اتهابتام بزوح بمهابو كغاغيه يبلون اغزابير بزوح سلا ذهابو اي بزوح كهب زقدر زلومبر زحاشه صدقي ايغبرن بيت كريستيان كا اتعيوني املاخ مخانو تفلط الله املاخ دما بهابتامات ترازي كونس بدخاتات دما زغلغل املاخي اغزابير ني الياس بدخا مبلت سبيتي مغيبو عبي تمرتي غديفلنا الله قداماي نغس معرف 10 وشوعات قزري 8 حساب 10 تخلته وانجيل لوقاس 21 قزر 1 حساب 4 سلازي بيت كريستيان نأملاخ بمفراهن أبو بموكالن أملاخ زهابا سلطان كتكامولي قبا نسبات غنزب نممنزع وي نهابتامات نمكبتار ناتاتهم دليت نمتكبار أبزي بوتا أختركب غنا عبيود كاتي حدا بغليلو زردا أن أبنت نوسد ناي مشتا غرز اتا أقلقلوت زرخبة تكال ويسب نمنقست زخافلو متن غنزبي زأكبا أكالغن منقست زيكونس اتا أقلقلوت زهب زلو تكال ويسبي اتا زقبا غنزب حموش ويدما 10 مئتاويت كابتتا تقاماي أكيبو نمنقست يركبو غناخه والاون نمنقستن نهزبن زتاكم يخون بات غنزب غيرو زخوانا نگر كقبر أي فقدوني كقبر انت خوينا دما كابتي نعو زملكات غنزب بأفلطوات زملكاتو أكال منقستي يزقبر إذا أبنات زي مباعن 20 أبكند بيت كريستيان كوينا فلينا نابيت مزقب كنمس أمبر أبو والقاوي واننت كمزلونا كنم محادرو ناتنا مزنت كم زي كونا يزمهرنا كمول كسبات ناتنا مزنت أبتنا عنا زملكت أتاويتاتي بو غيرنا بيتنا صبو غيرنا خنستنابر كابو دما فتينا نخالوت كنم ماقل نخيلنا أبتناتنا أتاوي نفعاتن أمناتن أستنابرتي مسن نخون شعو بيت أملاخ ندخل استواس أمبان 20 نخنستنابر كتمزن عابتغ له الله قداماي تيموثيوس معرف 3 قزر 10 بزنا أملاخنا مقلقال قدوس قناعات انتولونا دما قناعاتنا نخنا تكبر صبوق عدل نركبينا هلو كونتات كرأ خلقنا أما بقان 20 زلونا الرأيانا تحزان متعر رايزد ليو نقر إيو نفس وكبسب نابتتخل قال أملاخ
زبلو كملسن مزنته خفلتني قبا أملاخ نبيت خريستيان ذهبا خبري كاستوعلون حلاف النتاق تواسا كعدل كهبوان فقد أملاخ إيو حمشنت بشوعته سلمنتاي سب نابزتا فالاليو عينت بعلاو سقمتي غير مبزحتو سب ناب بعلاوي زما سلو سقمتي ويسرعات ألوا كايدا زاتو سلا زدليو إيو إلنا خنزارب زد فرنا يكونن بيت خريستيان نزتواسا مباين 20 أبتزدل أيتو علون الله أب كنت تتكملو تقامتو يا كدقفو زقبؤم سؤنات قدي اي قبرت اللو من زلا بقبو ايتم محادرون الله قال خابتهم زتقسو مخنياتات يوم ازي ابقل اوان قبولك خاون خيليو مخنياتو جيغا ابدك سب سلازي سان اتحطو جن نزخمز عينت جيغا كمي غيركا تقنعو زبليو بخمزي أبلع علز تتقسى بعلاو سقمتي جيركا نتزترأي قدلت كتقرب مفتان زقادة دقيقة ايو كميسي نحاد حداز تفلاليت منقست تعننبر ايتهنس انيا لوكاس 10 شوعته نتناتنا مبأن 20 ابتزقبو او علنا ينبل بزعباتنا يكالوز تواسع جنزبك وي بزعبا تابيت أملاخك جدًا حلافنتن كسمعنا أيجبا عندي نفس وكف كريستيان زمسلا سقمتي وسد انتيلنا دما مسحبرتن ترنافن آمنتي مسرعات أملاخ مسكال أملاخ عين الساعة معني نازلونا اتقدامي تبيت كريستيان نزتواز جنزب نمم محدارو زملكت قدلت أقاتي موانيري قبر هواريات شديشة 10 انتخونا جن صليهم تزاراريبهم اتزقبا سقمتي بموساد اعريهم منبر بعلاو سقمتي بموساد كفتحوا اي فتنون بمسرتو كنستوعلو زلنا ناتنا قدامي حلافنت كاب كله اتوتنا مبان 20 اموزا امونات مخان ايو اتا ابزقبا ايو عالكمون بتستواسع جنزب اي اخبركمن زبل حتى دما نتوم نمحدارو زتمززو اقلقلتي ملكت كندقفهم انت خوينا دما اتقبؤ مسرح مختال يدلي سلازي فردنا زبزح املاح زي سكمنا حلافنت اين السكم عزيان تابوت كيودق بزبل سنة حساب بعلاو سقمت مسوسده زقات مفردي كبد زبلايو دق قراحن مريامن آرونن قبل علم مسيح مستلعلون كمو أمري حنت زلو سب كجاجة يخيلي بتقنع عقباب كتقنعه مكلاسكا منفساوي لبونا إيو مجمرتا بزعبات قداي بعتو مسلاي يدلي كلا ايدما مستسب وي مستزمززو أكل كمان لاينتو بزعبات زلو قدلت مزرراب اتسب ابطعي منفس انتلو بغليلو كعري انده زي كونا قنا اتابيت خريستيان نعو آليا نتحلافنت زبقع سب كتمززن اتعيو دما خمتز قبا كم زغير كتقبرنا اللوا حاموشة نتبي شمونته مباين 20 اموزا امون نموخان انتا يدلي ها امنت بزح قزيه اخول قنزب انده زهلونا مبا يخون 20 بيت أملاخ نممزا وين دخاتات أمردا كم زين الشجر كوينو يسمعنا يوم اتحاق قنا خومو ايكونن مهاب ناي فقري ويناي امنت حتنبر ناي مركاب مسعن نايكونن اتي كيتاس اقام زهب اتقابلو بزح فقر زلو ناي امنت سابنبر اتقابيتو بزح تحستو زلو ايكونن اتقاب املاخ امنت زلو سب زلو كلهم بر كابترفو ايكونن زهب لوكاس 21 كاب حد حساب 3 قداماي نغست معرف 10 شوعته لب املاخ زتنكفن نبرخت سمايات زغفتن دما اذا عينت ناي امنت كيابي ابراهام نتحد ود بامنت يسويو
بأمره خنريو خلنا قنا إساق دحر بزح عامتات ترخبه متى قالت هزي بلو ولد كسوا أين برون أتاني إلياس زمقبته مبلتون نسان ودان نعا بلعنا خنموتينا نبلتيو إلياس كابزن حدت حاروجن مقر سميتو زيتن قدم نعيها بالنسبة له كابزي بالله بإمنت سلزها بدما أملاخ تأمراتاوي بزغون مقدي بتل زد ليا باريخوا سلزي مبقان 20 يخون كالا عينت هياب ولا أبقزي سئنتنا نابيت أملاخ نممسا امنت تدلينا يا إذا مالت نخالنتون نأمننت قالون أسبقنا كنردا يدلينا إيو ننفاس زملكت أيزرئن ندبنا زتمت دما أي عصدن إيو مكبب معراف 11 قصر 4 خساب 5 لا قرهنت لبسب وراحن حسومن زتحلالخن سلازخونه كهب كله بزح نغاريو اب قمت زأتو سلازي سب كهب كله قرحن سقاو طبابن كيتقعو قرهنت كتفئ يبلون سقان دمن قليل مخارس سلازي كونه بزتفالالي مسمس مبعن 20 نابيت أملاح كاممسا كي كلكلونان كي داناوينان امو اب تحت مرقم كينااتو بقرهنت نهاب حواريا باولوس ون زهب تقريه يهاب قبل نسب رومي معيدو مالو رومي 10 شمونته سلازي زخونا عينت هياب نابيت خريستيان نممسا زدرخنا انت قاليو قبل زلو فقرة أملاخ تراي خونالو انجراخا نابل علما يسددو كما يسدر دحر بزح معالتات كترهبو يخا مكبب معراف 11 قصري حدا قبل بخا حساب بليال كهيلوكا تتنكخ زداقم 15 شعته بناي حساب مدمارن مقدالن نا أملاخ كنسمرو أين خلنينا ها ملمماد سب كمهار سلازخل نصبق يكون نحما كلمت زخل فطوري نزخونا نجار كتلام دما بنيش نجار يخاط جمرو يعبين اسك المحجي فتين كايو زيت فلت هندبت كتقبرو مست ازاز ازيخ اخات شجر ابحيدت اتاوي مهاب لمد زي سنه حكا بزح اتاو مسرخبكا خابو مهاب خابدكا قدني مبان 20 مهاب فلوت اتاوي ابزي بلنا اوان جميرنا اينا كنلما مودو زلونا تمهارون كابتي كاب صدروم ناشاه تباهيل زوهابوم ገንዘብ مبان 20 موصا كلما مودو سناي اذا مالت ገና كابتن ጥራዝ ቢሮ ርሳስን ካልእን መግዚ በወለድና ዝወሃበና ገንዘብ አይኮነን ገና ናብት ብዙሕ ወጣጥ ዘለዎ ናብራኺአተና ምስድራና ኾለና እንደዘይ ተላማሚድናዮ ድሓር مبان 20 ካብ ምስራቅ አይኩን ቁንጠብኒና بحيدات امون زخونه ببزح دما اموني ات بحيدات زعمص دما ببزحون عماصي ايو لوقاس 16:10 سلازي كابتي صباح እግዚአብሔር ዝህበካ ብዙሕ አታዊ يغريتا سلازي كابتي صباح እግዚአብሔር ዝህበካ ብዙሕ አታዊ مبان 20 نموصان كقللكان كيتعمصن كابتلو مزهبك حيدة أتاو 20 نموصا شللاي تبل كم تسرق بحيدة تنبر بعبي زي جمر سرقون كمو إيو أبزا أتاوي خا حيدة مزخون كا زبل حتو يمسيو تمخنيات دقا يفالالنبر أم مدري مبزحة أسب بحسرة أتاوي شقري بفلاي دما نايقل سبات أتاوي يوم أفرق ورحي ويعمت كقارصوم يخيليو سلازي دما نتنا بيت املاخ كمص زلو 10 وي مبا يسغاغر وي قارص اذا غنا حماق لمدن كاب امنت مغدالنيو اب قدما املاخ دما زي قبوليو اماني بامنت انبر بمرعي وي كنتات اب قمت متاو اي ملالسني كاب مسرت دما اخل اتاوي مثال وكا كاب ترفكا مبان 20 موصا نصدقها ايغلحوني سلازي كابزي بلكا بامنت مهاب نا املاخ اموننتكا اتريالو صبق اغاطامي ايو
قداماي نجست معرف 17 قصري 8 كساب 16 وانجيل لوقاس 21 معرف قصر 1 كساب 3 كالاي كورنثوس معرف 8 كاب 1 كساب 10 كساب 5 اب سئنتو مبان 20 ناب بيت املاخ ممصا زي تلامامد اماني مسرخبون امون كوينو ايهبني زرخبو هابتخا بركات زي بولي يزخون سلازي سب نقال እግዚአብሔር بامنات سلازي زبارخمو اب تحت زخوانا يخون كنتات ناتي ملكوتاوي سرعات املاخ بامنات كن ازازو يقبا ما غزيه زي موساد مس موساد غزيه لبنا كفتنن ناي حساب لو تخغبرن عبي تخللو سلازي اتاو مسرخبنا تقالاتيفنا غزيه كي وسنا اتني املاخ بصحيت مفلاين نبيت املاخ موسادن زعبيه طببي كمزن تغيرنا جن مسصقمنا كن كمزن دا زي غيرنا جن مسصقمنا كن العلوخ نفتنينا نفس وكف معلتي ناتا صقم حيزا سلتمص دما نتزل علكايو 10 متكو قليل اي كخونني كمون نسرعات املاح سلازي تعززكا اتبرخت كمصاكا اي كلني سلازي صلاي كيفتننا تمليسو كخسنا دما عدل كيركبن كابرخت كيرحقنان اذا نشتو تمثل طبب نتقملا كافتنا نمرحق زيناتنا ገንዘብ ቀልጢፍና ካባና ነርሕቆ ካለ አብዚ ከነስተውዕሎ ዝግባአና ቤተክርስቲያን ነቲ ዝተቀስናዮ በመባእን 20 ዝዕመም አገልግሎታት ንምንተግባር አታዊአ እዛ አመንቲ ዝህብዎ መባእን 20 እዩ ንሕና በግዚኡ ክንህብ እንደዘይክኢልና ድማ እትዕዮ ክደናጎ እዩ ግዜ ንደቂ ሰባት አገዳሲ ነገር እዩ كل ነገር ድማ ኣብ ገዚኡ ምዝግበሪው ንበረኸት ዝኾነና ሎሚ ዘይተመገበ ጽባሕ ክነብር ኣይክእልን እሞ እትጥሙይ ምእንቲ ብህይወት ክነብርን ክምርቀናን ዝግባአና ንምግባር ተጋሃትን ፍጡናትን ንኹን ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ዝጽሓፈሎም ነዚ ክልተ ሓሳባት የብርሃልና እዩ ኣነ ምስ መጻእኩ ምውፃእ ገንዘብ ሽዑ ምእንቲ ከይከውን اب سمون بتا قدامي تمعلت نفس وكفكم كما عقمو اوهليلو مسؤ يقمت قدامي كورنثوس معراف 10 شديشه قصر خلته كالاي كورنثوس معراف 9 قصر 10 تحد حساب 10 5 ر مصلاي امنتي مبعن 20 بموصوم بزح يونجل يوزعيه بزي دما املاح يخبرني يحغوسني سيطان دما بانصارو يتعناقفن يحفرن مبزحتنا غنا نسرعات املاخ سلازخونه بلمدي نغبرو امبر بو ابيلو منفساو عيو كمزعين منفساو اغلغلت مخانون اصبقنا اينستوعلونينا سلازي دما اينا بزعبا مبان 20 ارستحزنا زين نصلي بانصارو دا بزعبو بزح نزارب وي دما كم تاقدم مستبهل زمسلنا والقاو سقم تنوسد سيطان غنا بانصارو نايم بان 20 منفساو ترغمن مستيرن زسلطو منفساو عيون اصبق يزردو اما صحف نهميا معراف 13 مسنا نبب ايو املاخ دو كبلن اتهزب بيت املاخو خحدغن سيطان استسقمل وديت مبان 20 كم زي واسع مغباري نيرو طبيا اتعشر اب كندينا بيت املاخ نابو خمز مص اتبمجد 10 ابيلو عزعيه سراح دما كم زبكر امغبار ابرتي عسريح تعاويت دما نهميات ناي املاخ سب نزن متعرراي زوسد سقم قداماي سقمتي دما نطبيا ناسرارح انتقاويمو مبان 20 كم زواصا مغباري نيرو بخمز دما اغلغلوت املاخ كم زقصل غيرو سلازي كم كل منفساو عيو نموصا مبان 20 اتقاقمون سيطان كم زقاوم استوعلنا بزعبو مصلاي يدلينايو مبار منالبات مبان 20 زي واص ويون نت مبان 20 نابيت املاخ زي مص بعلو زما حضرون تلو نقال እግዚአብሔር ተጻራሪ
ተጻሪሩ ብምኽሪ ጦብያ ይመላለስ ከም ዘሎ ኣስተውዒሉ ስጉምቱ ክእርም ቤተ ክርስቲያን ብቓል ኣምላኽ ገይራ ትምህርን ትምዕድን ተጠንቅቕን ኣላ እቲ ሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕን ፍቕሪ ናይ ኩሉ ተግባር ህይወትና ትንፋስ እያ ኣብቲ ህያው እምነት ዝብል ሰፊሕ ትምህርትና ከም ዝተገንዘብናዮ ነኽራን ዘግዕዝ ዓብይ እምነት ሃልዩካ ፍቕሪ እንተዘይብልካ ንስኻን እምነትካን ከንቱን ዘይጠቅም ኮንካ ኢኻ ትተርፍ ቀዳማይ ቆሮንቶስ 13 ምዕራፍ ቁፅሪ 3 ምክንያቱ ንእምነትን ነቲ ብእምነት ዝተግበር ግብሪ ሕያውነትን ትርጉምን ትህቦ ንሳ ፍቕሪ እያ ስለዚ ዶ ኣይኮነን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከምዚ ስዕብ ዝበለ ንሕናስ ብመንፈስ ካብ እምነት ናይ ሓቂ ጽድቂ ተስፋ ንጽበሎና ብክርስቶስ ኢየሱስ እታ ብፍቕሪ ትግበር እምነት ደኣምበር ግዝረት ኮነ ዘይግዝረት ጎለኳ አይጠቅምኒ ገላትያ ምዕራፍ 5 ቁፅሪ 5 ክሳብ 6 ስለዚ ኣኽራን ዘግዕዝ እምነት ሃልዩካ በቲ እምነት ድማ ንኹሉ ትእዛዛት ኣምላኽ ሓንቲ ከየጉደልካ እንተገበርካዮ እሞ ብዘይ ፍቕሪ እንተገበርካዮ ኣይጠቅምን እዩ ጥራይ ዘይኮነስ ኣዕናዊ እዩ ምክንያቱ እቲ ኣካይዳኻ መርዓዊ ከይሓዝካ ዓርኪ መርዓዊ ይሕዛ ዝዓይነቱ ናይ ዓያሹ ምርጫን ኣካይዳን እዩ ፈሪሳውያን ንጎይታና ከፈንጥሩ ሓሲቦም ኣብ ሕግታ ዝዓበየ ትእዛዝ ኣየነይቲ እያ ኢሎም ምስ ሓተትዎ እምነት ግብሩ ውህበት ወዘተ ኢሉ ኣይመለሰን እታ ዝዓበየ ትእዛዝ ፍቕሪ ምዃና ብዘየማትእ መገዲ ብከምዚ ዝስዕብ ኣረጋገጸሎም ኢየሱስ ከዓ ንእግዚአብሔር ኣምላኽካ ብምሉእ ልብኻን ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓሳብካን ኣፍቅሮ እዚኣታ ዓባይን ቀዳመይትን ትእዛዝ እያ እታ ትመስላ ካልኣይታ ድማ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅሮ እያ ኣብዘን ክልተ ትእዛዛት እዚአን ብዘሎ ሕግን ነቢያትን ተጠቂሱ ኣሎ በሎ ተሰቂሉ ኣሎ ቅሬታ ቀኒየላ ያቦና ኣብዘን ክልተ ትእዛዛት እዚኣተን ብዘሎ ሕግን ነቢያትን ተሰቂሉ ኣሎ በሎ ማቴዎስ 22:37 ክሳብ 40 ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እውን ተመሳሳሊ ሓሳባት ብምግላጽ ነቲ ሓቂ ደሪዕዎን ኣብሪህዎን ኣሎ እቲ ንብጻዩ ዘፍቅር ንሕጊ ፈጺምዎ እሞ እታ ንሓደ ሓድኩም ምፍቃር እንደዘይኮይና ንገለ እኳ ዕዳ ኣያሃለኹም እዛ ኣይትዘሙ ኣይትቕተል ኣይትስረቕ ብሓሶር ኣይትመስክር ኣይትመነት ተባህለ ካልእ ትእዛዝ እውን እንተኾነ በዚ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅሮ ዝብል ቃላት ክቱት እዩ ፍቕሪ ንብጻያ እኩይ ኣይትገብሮን እያ እምበኣርሲ ፍቕሪ መደምደምታ ሕጊ እያ ሮሜ 13 ቁፅሪ 8 ክሳብ 10 ኣብ ልዕሊ እዚ ኩሉ እውን ፍቕሪ ማእሰር ፍጻሜ እያ እሞ ልበስዋ ቆሎሲዩስ ምዕራፍ 3 ቁፅሪ 14 ስለዚ ዝኾነ ዓይነት ተግባር ንኣምላኽካን ንብጻይካን ብዘለካ ፍቕሪ እንደዘይተሰንዩ መደምደምታን ተፈጻምነትን ዘይረኸበ ሕጊ እዩ ዝኸውን እቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 13:3 ኩሉ ገንዘበይ ከዓ ንድኻታት እንተዝህብ ፍቕሪ ካብ ዘይህልወኒ ሓንቲ እኳ ኣይጠቕመንን እዩ ኢሉ ዝፀሓፎ ቃል ኩሉ ተግባር ብፍላይ ከዓ ግብሪ ውህበት ክንፍጽም ከሎና ኩሉ ግዜ ክንዝክሮ ይግባእ ስለዚ ኢድና ናብ ጅባና ቦርሳና ወይ ካዝናና ሊኢኽና ሃሰስ ቅድሚ ምባልና ቅድሚ ኣብ ልብና ሓቀኛ እምነታዊ ፍቕሪ ከም ዘሎ ሃሰስ ኢልና ክንፍትሽ ይግባአና ብዘይ ፍቕሪ ዝፍጸም ግብረ ውህበት ዝርወት እምበር ከም መንፈሳዊ ስነ ምግባር ኣይቁፀርን ክቁፀር ከቶ ኣይክእልን እዩ ብዘይ ፍቕሪ ገንዘብና ካብ ንዘሩ ንኻልእና ክንጥቀመሉ ይሓይሽ ነዚ ሓቂ እዚኣ ዝዓበየት መረጋገፂ እትኾነና እታ ካብ ክርስቶስ ናብ መራሒ መርኣኽ ቤተ ክርስቲያን ኤፌሶን ብኢድ ሐዋርያ ዮሃንስ ዝተላእኸት ሰማያዊት መልእኽቲ እያ ግብርኻን ፃዕርኻን ትዕግስትኻን ነቶም እኩያት ሰባቱን ክትፀሮም ዘይምኽኣልካን ነቲ እከዮም ክቕፅልዎ ስለ ዘይፈቐድካሎምን ነቶም ሐዋርያት ኢና ዝብሉሞ ዘይኮኑ ተዓዚብካዮምሲ ሓሰውቲ ኮይኖም ከም ዝረኸብካዮም ይፈልጥ ኣለኹ ትዕግስትኻ ኣሎካ
ስለ ስመይል ካውን ተጻወርካ ኣይሰልከኻን ግናኸ ነታ ቀዳመይቲ ፍቅርኻ ሓዲካያ ኢኻሞ እዛ ኣበሳዚ ረኺበልካ ኣለኹ በኣርሲ ካበይ ከም ዝወደቕካ ዘክር እሞ ተነሳሕ ነቲ ቀዳማይ ግብሪ እውን ግበሮ እንደዘይኮነስ ክመጻካ እንደዘይተነሳሕካ እውን ነቲ ቀዋሚ ቀንዴልካ ካብ ስፍርኡ ክነቕሎ እየ ግናኸ ነታ ኣነ እውን ዝጸልኦ ዘለኹ ግብሪ ንቆላውያን ንስኻ ትጸልኦ ኢኻ እሞ እዝግዳ ኣለካ እዚ ንዘላቶ እቲ መንፈስ ንኣብያተ ክርስቲያናት ዝብለን ዘሎ ይስማዕ ነቲ ዝስዕር ካብታ ኣብ ገነት ዘላኦም ህይወት ክበልዕ ክህቦ እየ ራእየ ዮሃንስ ምዕራፍ 2 ቁጽሪ 2 ክሳብ 7 ኣብዚ ጽሑፍ እዚ ከም እንግንዘቦ እዚ መራሒ ቤተ ክርስቲያን እዚ ብስነ ምግባር ኣዝዩ ሃብታም እዩ ንሓሰውቲ ቤተ ክርስቲያን ዘየናሕሲ ንህዝቡ ብብቕዓት ዝጓሲ እሙን ኣገልጋሊ እዩ ጎይታ በዚ ሰብ ኣዝዩ ተደኒቑ ዕጉብ ድማ ነይሩ ግናኸ ነቲ ኩሉ ጽቡቕ ነገሩ እተፍርስ ሓንቲ ዓባይ ጉድለት ተረኺባቶ ንሳ ድማ ፍቕሪ ኣልቦነት እያ እቲ ዝሕዝን ከዓ ኣቐዲማ ዝነበረቶ ፍቕሪ ብምድሪ ባዩ እዩ ካብ ፍቕሪ ምጉዳል ማለት ካብ ዝለዓለ ብራኸ ካብ ሰማይ ከም ምውዳቕ እዩ ተገሊጹ ዘሎ ካብቲ ዝወደቐ ብንስሓ ተንሲኡ ንፍቕሪ ነቲ ቀዳማይ ግብሪ ነቲ እንደዘይገይርዎ ድማ እቲ ፍርዲ ከቢድ እዩ ነቲ ኣብ ዓይኒ እግዚኣብሔር ዝነበሮ ስፍራን ክብርን ክስእኖ እዩ ካብዚ መልእኽቲ እዚ ንላዕሊ ብዛዕባ ኣገዳስነት ፍቕሪ ክገልጽ ዝኽእል ካልእ ጽሑፍ ኣሎ ክበሃል ኣዝዩ ዘጸግም እዩ ስለዚ እምበኣር ዋላ ፈጺምና ዘይንፈልጦም ንኹን ነቶም ካባና ረድኤት ዘድልዮም ጽጉማት ኣዝዩ ልዑል ፍቕሪ ክህልወና ይግባእ ብግብረ ውህበት ክንብልጽግ ዘኽእለና ንሱ እዩ ምስ ተወዳእና ምስ ሞትና ኣብ ናይ ዘለዓለም ኣባይቶም ክቕበሉና እቶም ብፍቕርን ብሕጉስ ልብን ዝረዳእናዮም ኣዕሩኽትና እዮም እቲ ሃብታም ሰብኣይ ንኣልዓዛር ብፍቕሪ ረዲእዎ እንተዝኸውን ኣብቲ ኣልዓዛር ዝነበሮ ሕቑፊ ኣብርሃም መሞቐ እምበር ኣብ ሲኦል ብሓውን ብጽምኣትን ኣይምተቓጸለን ነይሩ ነዞም ጽጉማት ብፍቕሪ እንደዘይ ተዓራሪኽናዮም ፍቕሪ ሲኦል እምብዛ በርቲዑና ሕቑፊ ኣብርሃም እምብዛ ኣጽሊኡና ከም ዘሎ ጉሁድ ምልክት እዩ ሉቃስ 16 ካብ 19 ክሳብ 31 ድንጋጸ ሓደ ካብቶም ተወረስቲ መለኮታውያን ባህርያት እዩ እግዚአብሔር ንዓለም ብድንጋጽኡ እዩ ዘንበራ ዘሎ ድንጋጹ እንተዝዓጽሞ ብጭካነ እንተዘካይደና ንኹላትና ካብ ገጽ ምድሪ መጥፋኣና ምድሪ ድማ ከምቲ ክትፍጠር ከላ ዝነበረቶ በረኻን ጥራያን ኮይና ምተረፈት ነይራ እዩ ዘጸአት 3:7 ዘዳግም 33 ከምኡውን ብዙሕ ጥቕስታት ኣለዎ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ድማ ድንጋጸ ናይ ኣምላኽ ስጋ ለቢሳ ተጋሂዳ ክንርያ ኣኽኢሉና እዩ ዕብራውያን 2:17 ክሳብ 18 ምዕራፍ 4 ካብ 14 ክሳብ 15 ማቴዎስ 9 ክሳብ 36 ካልኦት ተወሰኽቲ ብዙሓት ጥቕስታት ኣለዎ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ድማ ኣዝዩ ደንጋጽ እዩ ስለዚ ድማ ንድኻምና ክድግፈና ኣባና ክሓድር ከመይ ገርና ክንጽሊ ከም ዝግባአና ዘይንፈልጥ ምዃንና ርዩ ብዘይንገር እህታ ናብ ኣቦ ይማልደልና ኣብቲ ብዘይ ዕረፍቲ ብሓጢኣት እንቆስሎ ስጋና መቅደሱ ገይሩ ተዓጊሱ ይጾረና ካብቲ ዘይውዳእ ማዕከን ድንጋጾ ድማ ንድንጋጸ ከም መንፈሳዊ ውህበት ይዕድለና ሮሜ 8:26 12 ምዕራፍ ቁጽሪ 8 ቀዳማይ ቆሮንቶስ 6 ካብ 19 ክሳብ 20 እምበኣር ኣምላኽ ኣባና ከም ዝሓደረ መቅደሱ እውን ከም ዝገበረና ካብ እንፈልጠሉ መገዲ ሓደ እቲ ተወራሲ ናይ ድንጋጸ ባህሪው ክስማዓናን ብሰናይ ግብሪ ዕዙዛት ክገብረናን ከሎ እዩ ድንጋጸ ክንትግብሮ ዝግባአና ትእዛዝ እምበር ኣብ ኮን ደኾን ዝወድቕ ምርጫ ኣይኮነን ይሁዳ ቁጽሪ 22-23
ኤፌሶን ምዕራፍ 4 ቁጽሪ 32 ይሁዳ ምዕራፍ 1 ጥራይ ስለ ዘለዎ እዩ ምዕራፍ ዘይገበረሉ ስለዚ ጥቅሲ 22 23 ናብ ግብሩ ህበት ቀንዲ ደራኻ ኃይሊ ድማ ድንጋጸ እዩ መጠን ድንጋጸኻ ንዓዘዘ ብዝኸደ መጠን ብግብሩ ህበት ናይ ምዕዋት ተኽእልኻ ድማ ብትኹል ይዛዓይ ድንጋጸ ማለት ኣብ ስጋ ወይ ኩነታት ናይቲ ረድኤትካ ዝደሊ ዘሎ ሰብ ዘሎኻ ኮይንካ ኣእሙራዊ ኮነ ኣካላዊ ስቃዩ ክስማዓካ ምኽኣል ማለት እዩ ድንጋጽ እንተሊብካ እቲ ሰብ ክልምነካ ክትጽበ ዘኽእል ትዕግስቲ ኣይክህልወካኒ ንሽጉራት ከድካ ደኣ ትደልዮም እምበር ክመፁኻ ኣይትጽበዮምን ኢኻ ጎይታና ኸኣ ኸምኡ ዝገብር ዝነበረ ሰብኣዊ ድንጋጽ ንርእሶም ጌራ ክዕድጉ ኣሳናብቶም ክትብል ከላ መለኮታዊ ድንጋጽ ግና ከበልዑ ንስኻትኩም ሃብዎም እዞም ህዝቢ እዚኦም ዝበልዕዎ ስለ ዘይብሎም የደንጉጽኒ ኣለው ኣብ መገዲ ኸይደኽሙ ድማ ጾሞም ከሰናብቶም ኣይፈቱን እያ ትብል ማቴዎስ 15:14 ቁጽሪ 15 ክሳብ 16 ምዕራፍ 15 ቁጽሪ 32 ድንጋጸ ብቅርበትን ዓይነትን ናይ ዝምድና ኸቶ ኣይትጽሎን እያ ዋላ ክቐትለካ ሰይፊ ዓጢቑ ንዝመፀ ጸላኢኻ ከይተረፈያ ብግብሪ እትድንግጸሉ ክርስቶስ ገና ድኹማትን ሓጣንን ጸላእቱን ኮለና እዩ ብፍቅሪ ደንጊጹ ህይወቱ ብምኽፋል ዘድሓነና ሮሚ 5 ቁጽሪ 6-8-10 ካልኣይ ዜና መዋዕል 28-15 ካልኣይ ነገሥት ምዕራፍ 6 ቁጽሪ 21 ክሳብ 23 አንጻር ድንጋጸ ድማ ጭካነ እዩ እቲ ድንጋጸ ዘይብሉ ሰብ ብርግጽ ጨካን ሰብ እዩ ጨካን ንኽትበሃል ናይ ግድን ክትቀትል ክትምንዝዕ ወይ ክትቅጥቅጥ ኣየድልየካኒ ነቲ ንዕኡ ክትህበሉ ኢሉ ብልክሲ ዝሃበካ ገንዘብ ሕድሪ እሙን ኮንካ እንደዘይ ኣብፂሕካሉ ብናይ ጥሜትን ዕርቃንን ሓለንጊ ትገርፎን ትቐትሎን ከም ዘለኻ ክትክሕዶ ዘይግባኣካ ሓቂ እዩ እግዚአብሔር ንሓረጣ ወይ ታሕዚ ትሕጃ መሓዝ ልቃሕ ምኽላእ ከም ጭካንን ግፍዕን እዩ ዝገልጾ ዘሌዋውያን 24 ቁጽሪ 6 ዘሌዋውያን 25-35 ዘጸአት 22-26 ተወሳኺ ብዙሕ ጥቕስታት ኣለዉ ንሰራሕተኛ ወይ በዓል ውዕለት ቀልጢፍካ ደሞዙ ዘይምኽፋል ናይ ጭካነ ተግባር እዩ ያዕቆብ 5 ጥቕሲ 1 ክሳብ 6 ዘዳግም 24 ካብ 14 ክሳብ 15 ልቃሕ ምህላውን ከቢድ ናይ ጨካነ ተግባር እዩ ልቃሕ ምህላውን ከቢድ ናይ ጭካነ ተግባር እዩ ዘዳግም 15:8 ማቴዎስ 5:42 ሉቃስ 6:30 ጭካነ ድንጋጸ ኣልቦነት ኣብ መጽሓፍ ቅዱስ ኣዝዩ ውጉዝ ኃጢአት እዩ ኢዮብ 24:9 መዝሙር ዳዊት 35:5 መዝሙር ዳዊት 69:21 ተወሰኽቲ ብዙሕ ጥቕስታት ኣለዎ 5.9 መምዘኒ መባእን 20 ዘመሓድሩ ሰባት ነዛ ኣገልግሎት ዘካይዱ ሰባት ቤተ ክርስቲያን ብቕዓቶም ሪኣ ነዛ ሓላፍነት ዝመዘዘቶም እምበር ብዝተፈላለየ ጥበብ ተጠቒሞም ገዛእ ርእሶም ዝሸሙ ክኾኑ የብሎምን ከምኡውን ካብ ምእመን ዝመፀ ርእቶን ሓሳባትን ተግሳጻትን ዝቕበሉን ደገፍ ዝሓቱን ሰፊሕ ልቢ ዘለዎም ክኾኑ ይግባእ ዝያዳ ኩሉ ግን ምስጢራት ቤተ ክርስቲያን ተኻፈልቲ ዝኾኑ ብዛዕባ እምነት ኦርቶዶክስ ተዋህዶ ሙሉእ ፍልጠት ዘለዎም ተተኻኢሉውን ብናይ ስነ መለኮት ትምህርቲ ዝተመረቑ ክኾኑ ይግባእ እዩ ቅድም ይመርመሩ መንቀብ ዘይብሎም እንተኾኑ ሽዑ የገልግሉ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 3 ቁጽሪ 10 ከም ኣሮን በኣምላኽ ዝተጸውዐ ዳ እምበር ነዚ ክብሪ እዚ ሓደ እኳ ባዕሉ ኣይወስዶን እዩ ዕብራውያን 5:4 ቤተ ክርስቲያን እዞም ዝስዕቡ 3 መምዘኒታት ተጠቒማ
سبات كتمزز يقبع ها تخافلتي مستيرات بيت خريستيان زخون كم زفلت أبز أوانزي بيت خريستيان بسبخا قبايات تم حدر أبزح بوتاتات زرقاء اتوم زمرزو زي قربو زي نسحو زي صومو كوتاس اتن مستيرات بيت خريستيان زي توقبرو يوم إذا خا عزوي زحزني إذا سلا زخنا خا كم زي حج نريو زلنا بيت خريستيان بجواتاتن تبلزتن توريرا منجست خا يدو بمئتاو مقابري اوز قبرا زلو سلازي متان اتا بيت خريستيان كتعبي وتوم سبات كا أبزي يدليوم فتنا متان كي ودكو مستا بيت خريستيان زفالوتون زعززتهم زقبرون نفسهم زفقدون سبات كخونو اللوهم لا نايسنا ملكوت مرتز تماهرو حدا سب كمرح انت غينو نتمقد عصب يغفلطو يقبع انت زي اللو كم تقويتانا زبولو عور نعور تمراريحهم قدل كم زعاتويو بيت خريستياننا دما نتئت مهرو امنتن سرعاتن بقبو زفلط سبات كتمرح يدليا اللو سالا جزيه لومي بيت خريستيان نايجزا رئيسا منفساو كوليج سلأتونن انتخوانا كلو قالوم كلهم دكا دزي اللغة اتوم اما حدرتا بزت مرتز تمرقو كخونو يقبع ها تنكاغه سب كونا يلوكوان دزي تافافئن اندزي بالاشون زقبع تنكاغه بزي مقبار زسعبو عنوات جنك قلي لا يكونن تنقو سب جنا ننقرات كل جزيه بعتب يحزوم شلا لا يبلن نزتوهب حلافنا دما خمت زدلا نفصامو ادلاي زبله تجهاتن سعرن يكايد سلازي نزا اغلغلوت زي زمزسب كمتا حواريا باولوس زبلو تنقوقن قصع نفسن كخون يغبا قداماي تيموثيوس 3:2 شلل مبال زسعبو خساره قليل ايكوننمو اغلغال زبله كله حيال ناي متنقق بهاري كهلو يغبا نسخا غنا بخلو تتنقق مكرا صغب ግብር ወንጌላዊ ግብር አገልግሎት ካ መል ከላይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ቁጥር 4 حساب 5 ገንዘብ ኣብ ዕለታው መነባብሮ ስለዘድልየና ናይ ምግዛእ ኃይል ድማ ስለዘለዎ ንልብሰብ ኣዝዩ ዝፍትኖ ስለዚ ጸላይ ብኡ ኣቢሉ ምዕንቀፍ ከይገብረልና ከምቲ ዝድለ ጌርካ ንኸተማ ሓደሮ ድማ ልዑል ጥንቃቐ እዩ ዝሓትት ኣብ ቅድሚ ሰብካ ኣምበር ኣብ ቅድሚ እግዚአብሔር ጥራይ ዘይኮነ ንሰናይ ዘበለ ኢና እናሐል ዘለናሞ ብዛዕባቲ በአገልግሎትና ዝተዋጸ ብርኩት ገንዘብ ሓደ እኳ ምእንቲ ከይነቕፈና ንጥንቀቐሉ ኣሎና ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 8 ቁጽሪ 20 ክሳብ 21 ما فتن ወይ ተመክሮ ዘለዎ تزعبي منفساو عيو بقعتنا نمسكرلو بايتا بيتنا سرحنا كوتا خلو علتاو من نبابرونا اي ابسرحو امون كوينو زي ترخبه ويبتن زرخبن اتوت بيتو كم تزقبع نمستنبار بقعت زي بولسب مبان 20 نمستنبار بقعت كهلو ويلكا محساب جيجاي سلازي نزا اقلقلوت زي زكاير سب بيتو بقبو زعلي مخانون كاوصاي صبق مسكرነት ዘለዎን አቤት አምላክ ዝካየድ ናይ አገልግሎት ተመክሮን ክምርመር ይግባእ ቃል አምላኹን ነዝረ ቋሒታት ዚ ብንጹር አስፊርወሎ ነታ ቤቱ ኸስተናብራ ካብ ዘይክእልግና ነታ ባሕበር አምላክ ዳ አኸመይ ገሩ ከአልያ ይኾነሉ ስለዚ ቤቱ ጽቦ ገይሩ ዘስተናብርን ብኩሉ ምርዛን እዙዛት ውሉድ ዘለዎን ይኹን ተነፊሑና ፍርድ ዲያብሎስ ምእንቲ ከይወድቕ حدش تخلى أيهون أبصرفن مفنترا ديابلوسن من انت خيودك كابتما وزعزلو صبغ مسكرنت كهلو يقبع قداماي تيموثيوس معراف 3 قصر 4 حساب 7 تمكرو زي بولسب بقعاتو زي ترغاغصه ابزح عيوتات زي تفتنه بزعبا سيطاننا سراح روحن وحد فلطت زلو سلازخونه سيطان بقليلو امفنترا يزئتو سلازي تمكرو نبقعات አገልገልትና አዚ ወሳኒ እዩ ሰእሙን እግዚአብሔር እሙን አምላኽ እዩ እሙናት አገልገልት ድማ ይደሊ
أمون نزتوهب حلافنت كم تزقبع زفتصم زيناتو زيدلي لبو بخونتات زي مراح لبو بتزعاتو خيدان زصنع سبيب أبزاز ترقمت مدري نتصنابر سلازلونا اتمس حساب أملاخ زتصارر أرقيت سب مسانا سلازلو لومي بيت خريستيان أمونات سبات كتركب تسقم الله نزا أقلقلوت زدما أزيوم أمونات أقلقلتي أم زدليو قناخة نأمون سب من يرخبوي مثالي أسرع قطري شديشة أمون نزي كون سب جنزب بحدرا زهب ولا حدا السب يلولن نهميا نتتقاريسو زنبرا موسى عشر نلبت هزبي عن نقاقيحو عشر كم سواسا مسقبرا معري دما نعزم محدرو سبات كمزز نيرو اتوم نابزم زنت زوم صوم سبات دما أمونات نورو تحاست مزقب كأقومكو أمونات كوينوم سلاز ترخبو دما نحواتهم ققدي ككافلوم تمززو نهميا 10:3 زي أمون سب نجنزب أملاخ أبتك زابير زدليو أيو علون بزي قبو إزارو أبنا يقولوا تغميو علو عيو يو علو يمو بيت خريستيان أمونات سب نمركاب كتسعت يقبا قداماي كورنثوس 4:3 نهميات 9:7 كساب 8 أجميرو زفتصمنا لعل زابير أملاخنا ناي بحر مسغانا يبصحيو سنيلكم سلسمعكمنا بيت خريستيان أبتقبروا صلوت كل زابير اسمعهم تبل نابتناي قبائي ندبنا كرمي مسغارنا ناب مزمور كاب قبائي خنقبلنا نمزمور استدالهم قبلكمه حراي ناي مزمور جزيانا أي مزمور تدالهم تدالهم حراي هرقوين اوكي سلام قالي هو تسمعنا أبي مسكن آمين آمين أكلاني قلت أورتك فتن دات أفعالني سلسفون إليه دحان تقام لن جمر ياد بس أبسدت بوتان تنبرنا بيتنا قديفنا توزعنا نيابو أملاخ يردانا حزن كابانا يرحقنا أبسدت بوتان تنبرنا بيتنا قديفنا توزعنا نيابو أملاخ يردانا حزن كابانا يرحقنا انت قبر عبص في منقدي كبري بنا عباقر بعدي حيلنا يحدث عبصدت هاقر نسانا ايو اكزيابير نسانا ايو اكزيابير عبصدت بوتان تنبرنا بيتنا قديفنا توسعنا نيابو أملاخ يردانا حزن كابانا يرحقنا اندا باحق سرحنا دونا نسانا نبي كينو أماكنا أبعادي حقا تبحثوا انكنا كبصلاتنا برتعوا حيلنا كبصلاتنا برتعوا حيلنا عبسدت بوتان تنبرنا بيتنا قديفنا توسعنا نيابو أملاخ يردانا حزن كابانا يرحقنا سمو خنسوات أمثلنا مبرا نبو مسانا قرحقنا هما كبري هيبونا
كل سلام كونه كما إلو كميل حفر نعز أعملي كميل حفر نعز أعملي عبسدت بوتان تنبرنا بيتنا قريبنا توزانا نيابي وأملاخ يردنا حزن كبانا يرهقنا عندما حرا حدث مسكنا صلاتنا نزولنا كل يسمعنا مسانا ايون نسو نزل عليه يخبر مسكين قويتا متحاني عليه يخبر مسكين قويتا متحاني عليه عبسدت بوتان تنبرنا بيتنا قديفنا توزعنا نيابي وأملاخ يردنا حزن كبانا يرهقنا عبسدت بوتان تنبرنا بيتنا قديفنا توزعنا نيابي وأملاخ يردنا حزن كبانا يرهقنا امين محليم تملاختي زماري ملاختي يسمع لنا حبتنا هارجويني ኣብ ስደት ቦታ እንተነበርና ቤትና ገዲፍና እንተወፃእና ናይ ኣበው ኣምላኽ ይረድኣና ሓዘን ካባና ይርሕቐልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓይሊ ዝህብ መዝሙር ተስፋ ዝህብ መዝሙር ዘጸናንዕ መዝሙር እዩ ደጊመ ቃል ህይወት የስማዓልና ሀብትና ሃረገወይን ስለዚህ ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ምንጭ ናይ መዝሙር ዚ ካበይ ኩሉ ግዜ ምንጭ ካብ ናይ መዝሙር ዚ ካበይ ምስበልና እዚ መዝሙር ዚ ሎሚ ንዓና እንታይ እዩ ሎሚ ንዓና እንታይ እዩ ንኽንርኢ እታ ቀዳመይቲ ግን ምንጭ ናይ መዝሙር ዚ ኣብ ስደት ቦታ እንተነበርና ቤትና ገዲፍና እንተወፃና ናይ ኣበው ኣምላኽ ይረዳኣና حزن كابانا يرهقلنا هراي ناي غباي من كنا عايز تقسنا هراي حاونا ساميل يتكحف بالكالخه كمان سيهم قال ودي يسمع لنا بمريكا امين نقولنا قال ودي يسمع لنا سامي الحوي حرك نايزا مزمور عب زفترة 39 كلته زفترة 39 كلته ام ببلنا اسكي እግዚአብሔር ምስ ዮሴፍ ስለዝነበረ ንሱ እዩ ዝቀናዓሉ ሰብኣይ ኮነ አቤት ግብፃዊ ጎይቱ ድማ ነበረ ቃል ህይወት የስማዓልና በጣም ጽቡቅ እግዚአብሔር ምስ ዮሴፍ ነበረ ንሱ እዩ ዝቀናዓሉ ሰብኣይ ኮነ አቤት ግብፃዊ ጎይቱ ድማ ነበረ እግዚአብሔር ምስ ዮሴፍ ነበረ دايلو ناي أبو أملاخ يردعنا حزن كابانا يرهقلنا بتخكل عم مدرسة الدات مخاب بقليانة تشيتو عبز خدلو بوتا ينيرو يوسيف جن عب بوتا قليانة بقويت النت زغمتو اكزابير زخبرو ناي ملو قبسي برايم منستر ترايزي كونه ناي كل تخبابي ازنبره نشوعات عمت نمقاب أفدقز خفتلو عابي ني أملاخ سبينيرو بتعمي قال هيوت يسمع لنا سامي الحاونا هراي كالوت أب سدت بوتان تنبرنا بيتنا قديفنا توزعنا ني أبو أملاخ يردعنا حزن كابانا يرهقلنا هراي ما أزاك الدوسان ربنا زتات 14 خفتامو سوري زاد 14 الراي كخفتا ايه الراي
ናብ ባይብል ክኸይድ እሞ هراي sorry okay ሰዓት 14 እግዚአብሔር ክዋጋአልኩም እሞ ህድእ በሉ እግዚአብሔር ድማ ሙሴ በሎ ስለምንታይ ናባይ እትመለሉ ንደቂ እስራኤል ክጓዓዙ ነገሮም ንስኻ ድማ በትርኻ አልዒልካ ኢድካ ናብ ላዕሊ ባሕሪ ዘርግሕሞ መቀሎ ደቂ እስራኤል ከዓ ናብ ማእከል ባሕሪ ናብቲ ንቁጽ ይእትዎ እግዚአብሔር መስገን አሜን እግዚአብሔር ክዋጋአልኩም እሞ ሄዱ ምክንያቱ ኣብ ስደት እዮም ነይሮም ቤቶም ገዲፎም ወጽዮም ነይሮም ናይ ኣበው ኣምላኽ ይረዳአና ኣምላኽ አብርሃም ኣምላኽ ያዕቆብ ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ይሉ ቃል ኣትዩሎም ነይሩ ናይ ኣበው ኣምላኽ ከም ዝረዳኦም ባሕሪ ጨዲዱ ከም ዘሳገሮም ንጸላእቶም ኣብ ባሕሪ ከም ዘጠሓለሎም ኣብ ምድረ በዳ መና ከም ዝመገቦም ኩሉ ሓዘን ካብ ልቦም ከም ዘርሐቀሎም ይዙርእስ ዝነግረና ቃለ ሕይወት የስማዓልና ማእዛ ቅዱሳን ሓብትና ራይ ኤልሳቤጥ አሜን ኤልሳቤጥ أي تعمتنا نرحن سامو جن تقص تزي تعيسة ولا خبل داخل تبلة تخلي خساكم يلا هاي نقول له محاورات كيلو العالم ملو معروف لهم كله سي مسأم سلازنا برأيو كيف روحوا هادو نقول له سب نات ماكم نعمانكم كلهم كله نسدت يدسدم نيرو أي تفرحوا بلهم نيرو متعام صبو ماتيوس 28 10 ابتخدوا وزبله كله انا مساحاتكم يعني لي كبرتها لي that's what I meant امين ابتخدوا وزبله كله معلتي مالت ابتخدوا وزبله كله معلتي انا مساهم قال هوت يسمع لنا السابيت حبتنا حراي ايدن حبتنا كفتنا بنا طبق ظاهر مزمور 23 قصر 4 مزمور بتر 23 بترخان مركز كان يصنعنا عني ونسخ 5 يخمو بربراد لما تخدكو كفو ايفرهني እግዚአብሔር መስገን በትረኻን ምርኩስ ካን የጸናና عني ይሉ በትረ ዝሓዘ ኣብቲ በረኻ ኣብቲ ገጠር ክሳብ ክንደይ ሕፉር እዩ أخلاقاتون كل حلهم أيتمت وانيا مخنياتو تابتري فلتوايا مالت مركوس كأخ ساب كندي دقف كم زلوو نايت عناس أقام زلوو من عدمش ما قلتات زخونو كساب كندي تمركوس بتزرد عنا مستيري أملاخ كساب كندي أبس أقامنا أبدخامنا سنكالكال أب نبللو كساب كندي دقفنا مخنياتون تايات بزلا ني أبو أملاخ يرد عنا حزن كابلبنا يرحق النايل سلازي بترخان مركز كان يسأنانا عني قال هيوت يسمع لنا يدن حبتنا آمين هراي هيوت حبتنا أمين سيكم كلكم እግዚአብሔር መስገን قال هيوت يسمع لنا بنا أنا خأزقر من زناي بايبل كل جزين دي زقر مني أقدمي كل ذي صحفة حجسي عبزي ناي ذي ساعات 10-4 تنسي نودي عدن أمانقهم نزنبر قوانا حدا حقي يخون حجسي كستنتنا خلقسي أبزلنا عدوين كلها ناس سدتنا تاتينا قد اتي أملاخسي الردي تحي فوات عنيحو حدا حقي خموها عن نبرا لنا في بتناتهم حقي تخيرك لكعهم أمدات وادادرنا نخيدا لنا مدهني علم تمسجنخون خستنتنا نزي أصل الدولهم رايك على هوت يسمع لنا تعتقص خلاعي جزية جملنا سكين كما يزي حزوا غيهلو وانت اعتبر سي عبتا ذا ساعات 10-4 نودع عدن أمانقهم نزنبر قوانان حاد حقي يخون آمين على هوت يحقسي سدتنا تاتكين كاس الردي تحيفوا له أي تفرحوا أبزخوتكم مسني أملاخ عدي أملاخ مريتي مالت كوين تردين እግዚአብሔር መስገን አምላኽ መሬትዩ አምላኽ ዘመሓድሮ በሰማያዊ ንግስነቱ ዘመሓድሮ እዩ ብጣዕሚ ጽቡቕ ኣብ መንጎኹምን ኣብ መንጎ ተወዲ ዓድን ኣብ መንጎ ትጓናን
حدا عينت حقي يهلو ازي ود عدي ازي غوانا يلكم ادلو اي تكبروا مخنياتو كل مدري ناي اغزابيهر اي قال هوت يسمع لنا هراي بتعمي تسمع لنا كلهم تساتفو بتعمي صبغ تساتفو اغزابير مسجن هراي نابر استنا نملس لومي كان فقط اغزابيهر زرانايو حموشنت بشدشته 10 من يمحدرو كابزبل ارستي 10 كنهب زخلونا نجارات كنرئصني هنا 10 زهب زغنا كهب سلازدليه كهب ايكلني 10 كنهب زحجزنا بحريات امنت فقري اب غزيو متغبار እንዳበለ ሪኤና ነዚ ዘመሓድሩ ሰባት ክህልዎም ዘለዎም ሞያ እንታይ ዓይነት ሰባት ክኾኑለዎም ውን ሪኢና ኣለና ብዝናይ ሎሚ ኣርእስትና ስለዚ ኣብዚ ፀናሕናዮ ተወሳኺ ሓሳባት ንጉባኤ ጠቅሚ ንብሎ ከምኡውን ሕቶ ርእይቶ ናይ ሎምን ናይ ትማልን ጌጋ ንፅባሕ ከይንደግሞ ከዓ መእረምታ ወይ ነቐፌታ ከም ንቕበል ብሓቂ ከም ንቕበል ብትሕትና ክገልፀልኩም ፈቱ ስለዚ እቲ ግዜ ናይ ጉባኤ እዩ ግዜና ንጠቐመሉ عشر من يمحدرو حمشنت بشوعته سلمنتا يوسف نابستفالاليو عينت بعلاو سقوم تزغيد ابتي بتخريستيان زلو صقمات بعلاو سقوم تخوسد زغددون زلو افلطون دحربايتان تاي مخانو بسفح رينا حمشنت بشومنته مبان 20 اموصا امونات مخان انتاي يدلي قداماي امنت كالاي غرهنت سالساي ويكاها من لمماد رابعاي غزيه زي موساد حموشاي مصلاي س فغري ش دنگاصه እዚኣቶም ዝመሰሉ ባህርያት ርኢና ብጣዕሚ ኣገደስቲ ኦመ ኣብኖትና ከዓ ነቲ መግለፂታት ከም ዘለዎ ብፍላይ ቶም መፅሓፍ ዘይብልና ለሐ መሰረ እንዳበልና እንድሕር ኣቐሚጥናዮ ንምዝካሩ ቀሊል ይኾነልና ማለት እዩ ግዜ ከይወስደልኩም ካብዚ ናይ ሎሚ እንታይ ተማሂርና እንታይ ተረዲእና እንታይ ፈሊጥና أبون أنا دكتور قلتك فتن الرأي هرجوين تعشر أب حمشتنا شو من تلين حاجة زينا وشو عتى كاب حمشتنا بشديش تجميرنا حساب حمشتنا بتشعت بزيحنا لنا عسرت حدا يمزدرفنا مالت أوكي كم بزعب عشر كم يقرنا من كمي كم نهب كأنا من كم زهب كم تمهرنا يو وربطي تردني مجمرة نمتاي نقبرو لنا كن عمنا لنا كن قبرو خلونا خاني بحال يقبر تراي تبايدو هاي كونس بقرهنت كم خون كم زلوو እንደገና ድማ ሕጂ ንኣብነት ብገንዘብ ሙሉእ ብቑዕ ዝኾነ ገንዘብ ከይህልወና ይኽእል እዩ ነታ ዕለታዊ ናብራ ኸማን ዘይመልአሉ ሰብ ክህሉ ይኽእል እዩ ግን ካብታ ዘላትና ኸማን ካብ ቁልዕነትና ትሒዝና እውን ክንለማመዶ እሞ ባዕልና ምስ ከኣልና እውን ፀገም ከይመፀና ማለት ላ ቤዳይ ዘይፀናሕና ዳሕራይ ብጣዕሚ ኣብ ውጥረት ዘሎ ሂወት እንድሕር ገጢሙና ሸደን እንዳበልካዮ ወይ ከዓ እንዳረሳዕካዮ ስለዝኽየል
ካብ ቁልዕትነትና ንእሽተይ ከለና እንድሕር ተለማሚድናዮ ግን ኣብ ነብስና ውሽጢ መሰረተ ዳሚና ፀኒሕና ፀገም ኣይሕልወናን ዳሕራይ ግዜ ማለት እዩ ክታብ ክንገብራ ዘለና ግዜ ድማ እታ ግዜ እውን እያ እታ ግዜ ዘይምሃብ ፅባሕ ንግሆ ማለት ፅባሕ ድሕሪ ፅባሕ ወይ ከዓ ኔክስት ይር ኔክስት መንዝ እንዳበልና እንድሕሪ ነደራጎዮ ኮይና ብኡ ገይሩ እቲ ፈታን እውን ብዙሕ ናብ ፅቡቅ ነገር ክትከይድ ስለዘይደለና እውን ክንጥንቀቃሉ እታ ግዜ ቆልጢፍና እውን እታ ዝግበር ሰዓት እታ ዘላትና 10 ቅርሺ እንተላትና እታ ግብኡና ከምታ ግብእቲ ጌርና ክንህብ ተመሄርና ማለት ነው እንደገና ካነ ብዛዕባኡ ፀገማት ኣሎ እዩ ወላ ልብና እንዳደለዮ ከሎ ሓደ ግዜ ከምቲ ደለናዮ ብዙሕ ሓስብ ብዙሕ ፕላን ንገብር ግን ኣይን ይገብሩን ኣይንውዕሎን ስለዚህ ንሱ ኣነ ኸውን ብጸሎት ክንነቅሕ ከም ዘለና ካብ ኩሉ ንላዕሊ ግን እታ ፍቅሪ ብፍቅሪ ክንገብራ ትሕትናን ፍቅርን ድሕሪ ዘይገርናዮ ብዙሕ ሕግታት ኣሎ ሕጊ ንምኽባር ጥራይ እንድሕር ክንገብሮ ኮይና ካብ ልብኻ ዝፈንቀለ ትሕትናን ፍቅርን ድሕሪ ዘይብላ ኮይና ግን ከምቱ ከም ዝኸውን ተምሄርና ሞ እታ መጠቕለሊት ፍቅሪ ዓባይ ፍቅሪ ትህልወና ኣለዋ ዝብል ንሳ ተረዲኣትኒ እግዚአብሔር ይመስገን ቃል ህይወት የስማዓልና ብጣዕሚ ብፅቡቅ ተኸታተልክዮ ብፅቡቅ ካሕስክዮ ብፅቡቅ እንደጊምክልና ቃል ህይወት የስማዓልና ሃረገወይና ሓብትና ንኩላህና ቃል ህይወት የስማዓልና ራይስ ሳሙኤል ሓውና ኢድካ ልዒልካ ኣለኻ بمرجيته يعني اللي أنا كحتى ندلي باللغسي كباب 4 حتات اللواني تقدميت انت اتبلسي كابت زحلف كم استمهرنايو بزعبه مسوات مالتي مسوت اهاسير حتى سلازدلو خي حجي اب مسوات كنمهار كلنا بفقرن بجرهنتن كنهب كم زلنا تماهيرنا تئزاز املاح مخانو برخت كم زوهبنا وانت ماهيرنا مالتي انت خونا ግን ክንጥንቀቀሎም ዝግባእና ነገራት ከአሪና ማለት እዩ እቲ እንምጽውቶ ምጽዋሲ ንጽድቅኻ ዘይምድላይ ክትናኣድ ዘይምድላይ ዝኣመሰለ ማለት እዩ ልክዕ ምዝት ኣሲሩስ ጎይታ ነፈሪሳውያን እነቶም ፈሪሳውያን ሲ ጎይታስ ኣብነት ፈሪሳውያን ገይሩሲ ከም ዝመሃረ ኣብቲ ሽዑ ግዜ ንኦም ሕጅኻ ንዓና ማለት እዩ እቲ ጽድቆምሲ ኣብ ቅድሚ ሰብ ከይከውን ምክንያቱ ኣብታ ማቴዎስ ምዕራፍ 6 ዘላ ማለት መለኸት እናነፍሑ ከምዚ ንገብር ኣለና እናብሉ ከይገብሩ ማለት እዩ ሕጅኻ ንዓና ማለት እዩ ሕጂ ምናልባሽ ምስ ምንታይ ከተኣስራ ደለሲ ኣብ ቤተ ክርስቲያን ሰብሲ ከምዚ ይበለኹ ክብል ከሎሲ ወይ ንምትብባዕ ክኸውን ይኽእል ግን ነቲ ምእመንሲ ኣብ ፈተና ኣየእቱንዶ ምናልባሽ ጽድቅኻ ምድላይ ከይከውን مسأخة أحسرة دليل زي أقدامي تحطه مالتي كالايتي بزعبة لقح سي نزحاتك كنهب كم زلنا استحيات ناس سماهرنا مالتي أما تيوس حمش 4 كلتن رئينا كابها خلق احنا الزلسي كتكلو خم زي بالكاي تخلعي حجي حنسابسي اتي زحاتك لقح سي كمتن العلون كخون خيلمو منالباش كما يتمارق وحد خيل وين تاخذ قبر تخيل زبط الحتى سالسيت خا بزعبه عشر سي اب حدش كيدانسي عشر زبهار يلن زبلو سبات ايسانون يمو ازي اخ بخميك قلصا نخيل منالباش ابزي هين خوني بمرجيتا سمع الله خدي سمع الله هر سمع الله تبغى سمع الله الرابعايت ما تناي موداتا بفلا يابزي زلنا معراوا وعالم مالتي اتي ناي دنغاص زبد اندي دنغاص يخلونا لو خنب كلنا انت خونا ግን ابزي بفلا يابزي معراوا وعالم ابزي دغخت يو خلخا بولف استحزه كترئ تخيل ማለት ናትና ጉዳይ ዘይ ክኸውን ይኽእል ምክንያቱ ክንህብ ስለ ዘለና ግንሲ ሻሎ እቲ ሓንሳብሲ እቲ ድንጋጽ ይኸውን እስታይ ዘብለሉ ግዜ ይመጽእ ማለት እዩ ሓንሳብ
ኣብ ሓደ ቦታ ሲ በጋጣሚ ጠጠው ኢለ ከለኹስ መፅኡ ሓደ ይሓተኒ እሞ ንምንታይ ኢኻ ደሊኻዮ ዱካን ነይሩ ንምንታይ ኢኻ ደሊኻዮ ገለ ብሎ ኣብቲ ከይደ ንመልስ ደሊኻ ኣብቲ ኣነ ዓናይ ንኸይድ ብሎ ንከምዚ እደልዮ ሽጋራዲ ወይ ንገለ ማለት እዩ ሕጂ ሲ እቲ ድንጋፅ ሓንሳብ ከምኡ እንዳበለ እውን ናትካ ድንጋፅ ሲ ናብ ልብኻ ናብ ሳይ ምባል ይኸይድ እሞ እዚ ከመይ ንፈትሖ ክብል ኢለ የረኒየለይ እግዚአብሔር ይመስገን ቃል ህይወት የስማዓልና ስለተሳተፉካ ከሉ حراي كنسمعو سلازنحنا ناب ጉባኤ ዕድል ክህብየ ሓሳብና ክንህበሉ ተቀዳመይቲ ስም ምጥቃስ አቶ እገለ ወይዘሮ እገለ ወይ መንእሰይ ገለ ክንድዚ ሂቦም ወይ ስድራ ቤት ክንድዚ ሂቦም ምባልሲ ምስቲ ብሕቡእ ሃቡ ዝብል ኣይጋጮን ዶ ከመይ ገርና ነተዓርቆ ነተሓሕዞ ትብልያ እታ ካልኣይቲ እቲ ልቃሕ ካባና ዝደሊ ሓደ ልዕሊ ዓቕምና ክሓተና ይኽእል እዩ ካልኣይ ከዓ እቲ ካባና ዝወስዶ ልቃሕ እውን ኣብ ዘየድሊ ከውዕሎ ይኽእል ኸውን እታ ሳልሰይቲ ብዛዕባ ዕሽር እዚኣ ክደግመለ ኢኻ ብዙሕ ዓይነት ፀረትለይና ኣላ ሓውና ሳሙኤል እታ ራብዓይቲ ምድንጋፅ ማለት እቲ ንሕና ክንድንግፀሎም ከለና ዝተፈላለዩ ናይ ወልፍታት ሕማም ዘለዎም እሞ ናብ ዘየድሊ መዓላ ከይውዕ ከምታ ብኣብነት ዝበለና ንብላዕ ንስተ ዝኽደን ክትቦን ከለኻ ኣነ ከምኡ ኣይኮንኩን ዘውዕሎ ኢሎም ኣብ እግዚአብሔር ዘይከብረሉ ንዓቶም ዘይጠቅም ተውዒሎም ኸ ጥራይ ስለ ድንጋፀ ዲና ክንድንግፅ ዘለና ዝብል ሰፋሕቲ ሕቶታት እየን እታ ናይ ዕሽር ንእሽተይ ድገመለይ ምእንቲ ክሕዘካ ሓውና ኣብ ዘን ካልኦት እምነታት ሲ ኣብ ሓድሽ ኪዳን ሲ ዕሽር የለን ዝብሉ ገለ ሰሚዐ ኣለኹ ማለት እዩ ገለ ኣጋጣሚ ዕሽር ዝብል ፅሑፍ ሲ የለን ዝብል ጽብቕቲ እዋ እግዚአብሔር መስገን እስኪ ግዜና ንጠቐመሉ እስኪ ካብ ጉባኤ ካብተን ካብ ዘና ኣርባዕተ ጠቂሽወን ዘሎ ክንምልስ ንደሊ ካብ ኣርባዕተ ናብ ዝደለናዮ ክንምልስ ንኽእል ኢና ሕራይ መዓዛ ቅዱሳን ናይ ሕጂ ድዩ ሕጂ ኢድ ከሓፍ ኣቢል እወ ናይ ሕጂ ቃል ህይወት የስማዓልና ኣቦና ሓውና ከዓ እግዚአብሔር ይመስገን እወ ኣብዛ ናይ ቀዳመይቲ ድበላሲ እቲ ምውፃእ ክኸውን ከሎ ሕጂ ንኣብነት ኣብ ቤተክርስትያን ይኹን ኣብ ዝኾነ ዓይነት ውፈያ ሓገዝ ዝግበረሉ ቦታ ዝኾነ ኦኬዥናል ንሓገዝ ኢልካ ትገብሮ እቲ ዘለዎ ኣበርቲዑ ክህብ ይኽእል እዩ ገለገለ ሰባት ሽመይ እግዚአብሔር ይፈልጦ ይብሉ ክንድዚ ሂቦም ይበሃል ግን ዋላ እውን ሽሙ እንተተገልፀስ ክፉእ ኮይኑ ኣይስማዓንን ኣነ ከመይ ማለት እዩ ቀዳማይ ነገር ነቲ ሰብ መበራትዒ ይኸውን ግን ኣነ ንኣብነት ሃብታም ተኮይነስ 100,000 ተሂበስ እቲ ዘይብሉ ሰብ ግድን ክንድኡ ክህብ የብሉን ታዲኣ ዘላታ 10 ቅርሺ ክህብታ እዩ ካብቲ ልቡ እቲ ዝህብ ካብ ልቡ ተበጊሱ እዚኣ ኣገልግሎት እዚኣ ትግባኣኒ ኣነ ኢንካም ከን ስለ ዘለኒ ክህብ ይግባኣኒ እዩ ኢሉ ይህብ ማለት እዩ ብሓጎስ ከዓ ክህብ ከሎም እታ ቀንዲ ብሓጎስ ክትህብ ከለኻ እታ ካልአይቲ ግን እንተደኣ ዋላ ሽሙ ገሊፁሲ ምንም ፀገም ዘለዎ ኮይኑ ኣይስማዓንን ንምብርታዕ ዝኣክል ሰብ በብዓቕሙ ከዓ ዓቕምኻ ከም ትውፈ ልዕሊ ዓቕምኻ ዘይኮነ እግዚአብሔር ማይሓተካኒ ዓቕምና ኩሉ ይፈልጦ እግዚአብሔር ኩሉ ይፈልጠና እዩ እንተኾነ ግን እቲ ክትህብ ከለኻ ካብ ልብኻ ክኸውን እቲ መጀመርያ ክኸውን ኣለዎ ድሓር ግን እንዳቦይ ክስቶ ክንድዚ እንዲዮም ሂቦም ሕጂ ኣብ ውድድር ዘይኮነ ትቅድም ብዘይርድኢት ዋላ ኣብ ዓድናሲ እንዳክስቶ ክንድዚ ኢሎም ስንሕና ከደኣ ካብኦም ድሓሚቕና ኢና ሕጂ ነቲ ኣክል ነቲ ኣምላኽ ትህቦ ካብ እንዳኣከለ ድሓሚቕና ኢና ዋይናት ከምኡ ዘይንገብር ኢልካ ምስ ሰብ ኢኻ ትወዳደር ዘለኻ እምበር ምስ ትህቦ ይኮንካ እንታይ ደኣ ሽም ክትረክብ በቃ ዝና ክትረክብ እንዳቦይ ክስቶ ክንድዚ ሂቦም ስንሕና ከምዚ ሕጂ ሓደ ግዜ ኣብ ቸርችና ንገብር ኢና ጨረታ ንገብር ኢና ማለት እዩ ሕጂ እቲ ጨረታ እንታይ እዩ እቲ ሰብ ኣታዊኡ እንዳበለ ክኸይድ ከሎስ እቲ ኣታዊ ንቤተክርስትያን ይኸውን ሕጂ 00 እግዚአብሔርና ድኻ ይኮነን ግን እንታይ ደኣ ከምኡ እንዳገበርካ ነቲ ሰብ መባራትዒ ክኸውን ግን ብውድድር ክንገብሮ ከምዘይብልና
أنا عقمي 10 قرش تخينا عقمي مالتي لعلي زلو خرقية بالليل تايدا تازل لها نخجبر እግዚአብሔር ፈቱ ኢለ ዳኽ ገብረሎ መንበረይ ብድሕረይ ክንድዝን ዲሂባ ክንድዝን ዲሂቡ ኢሉ ሰብ ንኽዛረበልካ ተኮይኑ ዋላ 200 ሚልዮን ተሃብካውን ዋጋ የብሉን ማለት እዩ እዚኣ ትርዳእኒ ካብዛ ሓወና ዝገለጻሞ ነንሰብ ከዓ እናትርኢ ተኽእልዎ ክእሊ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ወሃብቲ ክንገብረና ከዓ ልብና ኩሉ ይተንክፍ ኣምላኽ ኣቦና ወዲየለ ከምምሲኹም እግዚአብሔር መልኬታ ሙሉኽ هراي ملحقتي قاعد مسخس معنا نقع سلام مسخ آمين آمين ما يكنهم زاير مسجن أنا خاص بالسي زي يماني تيتكا تهبوسي أقامي تيتكا يترأيو تهبون بعل خيل كاسخا بقرهنت بديلت سلتهبسي السبك سمعو أنا سأيد قفانية السبك سمعو أيدلن جراتا خالي نقري قل وهو بتوغن بيت خرسان تخبو أنا بعقمي وش تقيز قابراسي أنا نقزيابهيرن كن فلط لنا تزوها بكعات بيت خرسان فلط ومتس أبتو سرح زلو بتو مزقبالو زلو قل تزي تنقرأ مرز مثلا عادي كالا إيكا زي كمزي أديك تزخونو ناشكارا ناي مجمريا جمبروا خلو أحما كنا تاتيم وديهم قل تزخونو وهاب كتب لك حقوس وهاب يخوني سبل نمتاي كم زخون خبتات دنقص قادي نتسبتوا كتبوا لك خصتي بلون كنت زي ستي خا ودقيق موتي كن تخنا بمخري ويكا قال املاح وبيت خرسنا وسلكا نتسب ندحر زقربا كخ نخت قرار بما نخغد فوت بالقن تموهابك زاد خسخرو لي ويكولعي ويتاش مخيب الكاس بقى بعلخا بوشتخا نختب اللي خا نختعبو زي الكاخطبو تخيلي مثلني نعيت مثلني نسايا تاع الشركة الشرسي 10% of حدش كدان الله بالشريط بقى كابزل لكاس 510 هاو يزبلم كله لازسي خمت زبالكم ناس زمهاركم ناسي تابت خرسيان ون ما حدا يبلان تي تسرقوني يزبل كويتا تسرقون لهم عشر تسرقون لهم يزبل ما تي نأملخ نبلنا تناتلخا بزبالة تباريخس يبارخمو بصبو على إزوع مالتي زي أبل أبوي مرقتا نخمت تردني على هوت يسمع لنا ملاحظتنا سفيح غير جالس كي الله هراي كالوت زي تساتفنا تنحطوتات سمعنانا لنا 4 حطو نقول لهنا مواسي زخونانا أنا مالتي هراي مصحف قدسون نمهار سلازلنا أتي زمت حتى كل جزء እግዚአብሔር መስገን ጽቡቅ መልሲ አንጻራዊ ክመስል ኮለውን እግዚአብሔር መስገን ከመገርና ነተዓርቆ ሕጂታና 10 ዝበላ ሓውና ሳሙኤል ኣብ ሐዲስ ኪዳን 10 ክፈሉ ዝብል ጽሑፍ የለን እሞ ኣብ ሐዲስ ኪዳን 10 ክንከፍል አይድልየናኒ ዝብሉ ናይ እምነት ምንቅስቃስ አለው ስለዚህ በቃል እግዚአብሔር መሰረት እንታይ ኢልና ኢና ክንምልሰሎም ዘለና መልስና እዚ ኣብ መጽሐፍ ቅዱስ ኣብ ሐዲስ ኪዳን ኣበይና ንረኽቦ ያ ስለዚህ ነዛ መልስ እዚኣ ኣብ ከምዚ ቦታ ከምዚ ዝብላሉ ኢልና ኢና ክንምልሳ ግዜና ያአክላሎ ኣብዚ መጽ ግዜና ነዘና 4 ጽቡቅ ገርና ተዳሊናለን ንምጻ ምክንያቱ ሞባኣን 10 ክወሃብ ከሎ ስም ምጥቃስ ዲዩ ዝሓይሽ ወላ ሰብ ዘይ ምጥቃስ بحقها أينا يدقوف
ስለምንታይና እስማት ንጠቅስ ስለምንታይና ኣብዚ በዝሐ ግዜኸ ስሞም ክትቀስ ዘይደልዩ ኢልና ነወፊ እንታይ እዩ እቲ ፍልልዩ ብዛዕባ ልቓሕ ልዕሊ ዓቕምኻ ሰብ ተሓቲትካ እንታይ ኢኻ ክትገብር ዘለካ ብዛዕባ ድንጋፀ ሰብ ኣብ ሓጢኣት ከውዕሎ እየ እንዳበለካ ስኢልካ ዲኻ ስለ ድንጋፀ ክትቦ ዘለካ ወይስ እቲ ትህቦ ነገር ናብ ፅቡቕ ዝመርሕ ናብ ዕንጋሎ ዘምርሕ እምበር ሓጢኣት ክፍፅመሉ ምዃኑ እንዳፈለጥካ እንተሂብካያ ሓጢኣት ክትፍፅም ከዓ ተታወብዑ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብ ሓጢኣት ንዘውዕሎ ነገንዘብ ክንድንግፅ የብልናን ወይ ክንህቦ የብልናን ኖ ኣብ ዘውዓለ የውዕሎ ንሕና መሃቢ ስራሕና ብድንጋፀ ክንህቦ ኣለና ንሱ ግን ኣብ ዘውዓለ የውዕሎ እዚ ሓሳባት እዚ ሒዝና ኣለና ንሕና እንተለና እግዚኣብሔር ከዓ እንተፈቐዶ ኣብ ዝመፅእ ግዜና በዘን ሕቶታት እዚአን ክንጅምር ኢና ኣይትረስዕወን ንኩላህና ካብ ምርሳዕ እግዚኣብሔር ይሰውረና ግዜና ይኣክል ስለ ዘሎ ኣቦና ኣበይ መልኣከ ሰላም ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ቃለ ምዕዳን ሂቦም ብጸሎት ከዓጽውልና በትሕትና ናብ ኣውደ ምህረት ይዕድም حراي كلكم بوتاتن أديتاتن نحواتن نحتن كما يمسيكم كما يكنيكم سلام زيابير نعهاتكم يخون أبونا أبوي مريتا قال هوت يسمع لنا إتم كلكم بمزمور بحطو بتنتحاتي حطو بمملاس تساتفكم زمسكم كلكم أحواتن حاتن دما እግዚአብሔር አምላኽና ዘመን አገልግሎትኩም ይባርኽ እዚ ትምህርቲ ዝድማ ክንረብሓሉ ንዘይ ጀመርናዮ ክንጅምረሉ ንዘይ ንገብሮ ዝነበርና ክንገብረሉ ንንገብሮውን አጸቢቕና ክንገብሮ ሓይሊ ክንረኽበሉ ድማ እግዚአብሔር ንኹልና ይሓግዘና አባና ክምህርና ከለው አብታ 5.9 መምዘኒ መባእን 20 ዘመሓድሩ ሰባት ካብሃ ክሳብሰ 5-6 ዝርዝር ነጊሮምና ነይሮም ኣብቲ መጽሓፍ ከም ዘሎ ሓ እንታይ ኣትብል ጥንቃቄ ኣትብል ጥንቃቄ ሐዋርያ ጳውሎስ نابسب قلسية ملؤختو معرف 4 قصر 17 كم زبلنا نأرتي بوس دما نتاب قويتات تقبل كاي عقل قلوت نمفز أما تتأنكأ بلوه أبا قلقلت شللتنت تليو أبا قلقلت بزنا إذا عد الزراربا كيرلس انت دعا حليو اجزي آبيهر أي حقوسن اتي كتقلقل إلو زمرت أكا هزبون أي حقوسن السخادمة أبتي زتتصوع خلو ويدما زتمدب كالو أقلقلت انكو كونكا بزي مركاب كادما اب كند برخت ترخبلو انتاي تخونلو مالتيو تقدعلو مالت ايو اب زمناون بكل نجر تنقاقي زغودلو زمن إنا زلنا بحقي زيابيهر كبر نعو يخون اب بيت كريستياننا مچم
بتححزا بأتاو بخلو بمباء دأتوخن بعشر دأتوخن بمبصع دأتوخن اتهم ببجزئو بيت كريستيان منان تمريصهم فقادنياتات كوينم زغلغلو كلهم بتنقاقه يوم زحزوا كبرنا املاخ يخن كل غزي دما كم خملالنا زيابير سناي فقادو يخن كن نخلنا انت ايزبلو زلو نارچ قص دما نتا بغويتا تقبلكاي اغلغلت مفصاما انت يكون تطنقق ازي ولاكوا ممزني مبعن 20 زم حضر السبات انت بلا اب كل نخل اغلغلت مغنياتو اغلغلت املاخ اغلغلت بيت እግዚአብሔር بمبعن ب20 ጥራሕ አይኮነን بكل ስለዝኾነ اب كل اغلغلتنا እንታይ ክንከውን ይዝድለ ጥንቁቃት ክንከውን ግደፍ ኣብ ቤት እግዚአብሔር ኣብታ ዝተመደበህና ስራሕ ዋላ ኣብታ እንመሓድራ ቤትናውን ጥንቃቄ እንተ ዘየልዩ ደቅናውን ብግቡእ ክንመርሕ ብግቡእ ከንዕብውን ኣይንኽእልን ኢናሞ ጥንቃቄ ኣብ ኣገልግሎት ዓብይ ቦታ እዩ ዘለዋ እሞኒ ኩልና በብትተዋህበና ብጥንቃቄ ከነገልግል ንተዋህበና ኣገልግሎት ብጥንቃቄ ክንፍጽም ድማ እግዚአብሔር እንኹልና ይሐግዘና ደጊመ ስለቃሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ነቦና ንዝመሃሩና ድማ ዕድመን ጥዕናን ይሃበልና ኩልኩም ንተሳተፍኩም ድማ ኣገልግሎትኩም እግዚአብሔር ይባርኽ ብጸሎትክን ዓጹ ኩልና ካብዘ ዘለናዮ ሓፍ ንበል ከም በሐድሽ ኩልን ዝሕ እግዚአብሔር ኣብ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንትን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅዱስ ቤተ ክርስቲያን ንልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚአብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ እምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለመሃበና ንሕናን ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን ኣበሳናን ደገልና ካብ ክፋ ድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣዳይ እግዚአብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን ኦ ንኩሉ ትሕ እግዚአብሔር ንልምነካን ማልደካን ኣለና ኦ ንጉስ ሰላም ሰላም ሃበና ኩሉ ሂብካና ኣኻምኦ እግዚአብሔር ኣጥርየና ፀጋኻውን ኣፍሰልና ብጀካኻ ንፈልጦ ባዕዳ ኣምላኽ የብልናን ቅዱስ ስምካ ንሰምን ንፅውዕን ኣለና ኣብ ሰማያት ዘለኻ ንስኻ ሰላም ከዓብለ ነፍሲ ኩልና ኣሕድር ኣብዚ ዓለምን ዝምንባርናን ብሰላም ሓሉ ንኩሎም መራሕትን ሰበስልጣን ብቅዱስ ስምካ ሰላም ሃቦም ኣብ ዙርያናን ዘሎ መኳይንቲ ኣዛብ ከዓ ምኽረሃብ ኣብ ምእታውናን ምውፃናን ዘሎ ጉራብቱናን ብኩሉ ሰላም ሓልዎም ብህድኦም ብቕኑዕን ህይወት ክንነብርን ብኩሉ ሰናይ ኣምልኾ ድማ ንኣኻኒ እግዚኣብሔር ብምፍራሕ ብሕያውነት ክንርከብን ብክርስቶስ ምስኡን ምስ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ብኡ ዘለካ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ስለ ኩሉ ተመስገን ሰላም ዘውዓልካና ሰላም ኣውዒልካ ድማ ናብዚ ጉባኤ እዚ ክንሳተፍ ሓይልን ክእለትን ስለ ዝሃብካና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን ብጸሎት ኢና ጀሚርና እሞ ዘብፅሕናየ ጸሎት ትሰምዕ ኣምላኽ ምዃንካ ተስፋ ገርና ኢና ጸሊና እሞ ጸሎትና ተቐቢልካ ሕቶና ክትምለስ ድማ ሕጂ እውን ንጽበየካ እቲ ሕጂ ንስኻ ትዛረበና ጸናሕኻ ክትምህረና ጸናሕኻ ድማ ቃልካ ምዃኑ ናትካ ትእዛዝ ምዃኑ ፈሊጥና ድማ እግዚአብሔር ኣምላኽና ክንነብረሉ ክንመላለሰሉ ከም ቃልካ ክንነብረሉ ድማ እግዚአብሔር ኣምላኽና ንስኻ ጸጋኻ ኣብዝሓልና ነቶም ኩሎም ኣብ ኣገልግሎት ሓቢሮም ዘምሰዩ ድማ ኣገልግሎቶም ባርኽ ህይወቶም ሓሉ ቤቶም ባርኽ ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ኩሉ ብዓለምና ዘሎ ሕማቕ ነገር ቀንጥጠልና ውግእን ወረ ውግእን ኣቁረልና ሕማም ኣርሒቕካ ምሕረትካ ውርደልና
كلهم زولدنا يوم أودتهم أولدهم عبيتهم نعشتهم بارخلنا نعاخا زخونو دما قبرلنا كاب قدوس ميكائيل ملأخ برخات رديئت كفلنا صومنا باريكا قديس كادما برهان لدت كاب دحنا سلامة بصحنا أب حمام نزلو بصلو ذكرنا نزولنا محرت كالا أخلهم نزحازنو أصانا نعيهم نزعرفو منقس خاورسهم تأميم زلو دما نسعيهم بسقام نفس تأثف تحيهم أبس أبان زلو دما مسرف ترلم بناي دينا قدس رنجل مريم ملادنت بناي ملاأخت تراد أنت بناي نبياتنا هورياتن صادقانن سمايتاتن صلوتاي تفلينا ملائكة قدس ميكائيل إكاد ما تراد أن سلام كم زو علكا سلام حضرنا أب سمايات تنبرابونا سمكا يقدس من قصغات مصا فقد كام تاب سمايكم دم أمدريخون نعلات انجرانا لما هبنا احنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أوسانا ندقلنا كاب كفاد احنا نمبر فتناي تأتونا من قصنا حيلين كبر نزل علمنات كائم أمين وزت يا مريم بناي قدس جبريل ملاك سلام تا سلام لك له حلنا خدن قليخي سقاخون دنقليخي ديجابير صوات قويتا سراوي سلام لك له سخي كابان السبرختيخي فركر سخون برخيو وملتا تسقا جابير مساخيو وفستي دسي بالكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كرسوس مانتانا محرت لمن لنا امين يفتح ويسري اكزينو املاكنا مدان يسوس كرسوس كان ليك كان سريات يادم ساسي ابسا ولدو لبروك ساتي برهان انتم اويه كانات واويه دياقونات ادو ان سايرو غصانات ببسمكم كونوا فتانون صحنه يرسينا كل لوان سمات እግዚኦ መሐረነ ክርስቶስ መል 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ብዝሓለፈ መሐረና ብዝመጽድ መሐልወና بافون منفس قدس بانت اجزتنا مريم مهرنا كرسوس مل 12 بانت اجزتنا مريم مهرنا كرسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስ ኩልኹምን ይኹን ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኩልኹም ኣሕዋትን ሓትን ኣቦታትን ኣዴታትን ኣብዚ ኦንላይን ኣቲኹም ዘለኹም ሓውና ዶክተር ጴጥሮስ ቁሩብ መልእኽቲ ስለ ዘለዎ ኣይትውፅኡ ጽንሑና ምክንያቱ كلنا اتهم فايفر جروب زلنا لما نجهو حبريتا صحيفنا نيرنا تمالي سنبت أبيت كريستياننا كابزوم زمصو تسالمتي تشجرو كوفيد اللكا سلز تباهله نعود ما بطعمنا مسجنو كالتيفو دماني كمزي كوينة اللهو أبيت كريستيان دما مسيء نرئمو اتزجبر دما كتقبرو إلو سلازة حبرنا بتعمي نمسجنو إذن أنا عبت مرتيو نبدي حرحجي كمزي كقات من نخلو كنحبر السبزي بنفس حالي زي كونه بتوم مؤمنان كله إذن برا حاليات سلازة حد رأيو حبيرو أمو بتعمي نمسجنو السم استحبره سبخاق بأدما تمالي مشت نتوم سميا سبتعنا نخلت عمز زأكل زم خورنا زمرحنا ببجزي إننا مزو زحبرنا مسؤم تمخيرنا حونا دكتور بيتروس كمونا بغشي مسانا أمسيم مالتيو كابلومي جميرنا سولوس ربوع عربي زجبر أقلقلت كساب قلت كلت الشحن عسران كلتن عمة مهرت نزا عسرت معلتي أبجزاكم كتكاتاتولو بيت كريستيان زخون سب أي مسئن إتأجل قلت جن كأسالي مخانو أبجزاكم كتكاتاتولو ملختي سديدنا نرنا نبوزحات سباتون كم زمتكم قليكم تشاغلكم وين زدولكم نيركم كابحانتي حفتنا دسمع خواجن
መንግስቲኡ ይዕፅይዎም ትብል ስለ ሰሚዐ ኢላ ስለተጨነቀት መንግስቲ ኮነን ይዕፅይና እንታይ ደኣ ሓልዮት ምእመናና ሓልዮት ህዝብና ስለ ዘለና እዩ ምክንያቱ ክርስቶስ ኣብዚ ምድሪ ዝኸሎ ንሕሙማት ይሓልየሎም ነይሩ ንጥሙያት ይሓልየሎም ነይሩ ንሑዙናን ድማ ይሓልየሎም ነይሩ እሞ ቤተክርስቲያን ድማ ብዛዕባ ክፀድቁ ኢኹም ጥራሕ ዘይኮነ እንታይ ደኣ በዚ ኣብዚ ምድሪ እንነብሮ ኣነባብራና እውን ብጥዕና ክንነብር ብፅቡቅ ክንነብር እውን ሓላፍነታ ስለ ዝኾነ ቤተክርስቲያን መድሃኒ ዓለም ድማ ኩሉ ዘማኽሩ እግዚኣብሔር ስለ ዝሃበና ንመድሃኒ ዓለም ነመስግኖ ነተን በብሞዮኦም ንህዝቦም መፅኦም ዘገልግሉ ድማ እግዚኣብሔር ዕድመ ጥዕና ክህበልና እና ተመነና እቲ ኩነታት ከመይ ምዃኑ ሓወና ዶክተር ጴጥሮስ ክገልፀልና እሞ ፅኒልና ንስማዕ ከምታ ኣብታ ቫይበር መልእኽቲ ተለኣኸትና ድማ ንኩሎም ንፈልጦም ሰባት ድማ መፅኦም ምእንቲ ከይደኽሙ ነዚ 10 መዓልቲ ኣብ ገዛ ኮይኖም ክከታተሉ ከም ዘለዎም ድማ ክትሕብሩልና ሓደራ ንብል ሕጂ ናብ ሓወና ዶክተር ጴጥሮስ ክሕልፎ እየ ምናልባት ማስኪ ገበርካን ኢልካ ከይትቐፅዓኒ ኣብ ኢደይ ኣላ እስኻ እውን ማስኪ ገበርካን ክልቴና ይገበርናን ኣለና ኣራይ ዶክተር ታንክ ዩ ኣራይ ይቐንደለ ኣቦ ቀሺ እንታይ እዩ መስለኩም ካብ መድሃኒ ዓለም ሓደ ዘሐጉሰኒ ነገር ኣሎ እንታይ ዘሐጉሰኒ ተይልኩም ናይ ሓቂ ቤተክርስቲያና ናይ ለባማት ቤተክርስቲያና ኩሉ መዓልቲ በዚ ሕጂ ዝሓለፈ 2 ዓመት ክንሪኦ ከለና ኣብ ኩሉ እቲ ሰብ እንታይ ይብለና እንታይ ዓይነት ሓሜታ መፅእ መን ከንመን በሎ ከይኮነሲ ነቲ ህዝብና እንታይ እያ ዝሓሸት እንታይ ተዋፅኣና ፅባሕ ንግሆ ኣይ እዚኣ ዘይገበርና ኢልና ዘይተጣዓሰና እንታይ ኢልና ኢልና ኩለና እንዳተማኸርና ኣብ ዝበፂሕና ኣለና ሕጂ ሎሚ ትማሊ ሰንበት ሓደ ሰብ ቴስት ገይሩ ፖዚቲቭ ኮይኑ ተባሂሉ ምስ ተባህለ ስልክ ደው ኢሎም ምስ ተዛረቡን ምስ ኣቦይ ቀሺ ተስፎም ምስ ተዘራረብና ምሸት ዘይንራኸብ ተባሂልና ማለት እዩ ሕጂ ኣብቲ ኣኼባ እንታይና ወሲና ኣብ ገዛውትኹም ደቅኹም ቤት ትምህርቲ ዝኸዱ ተኮይኖም ሕጂ ትሪእዎ ኣለኹም ብዙሕ ቤት ትምህርቲ ዕፁ ኣሎ እቲ ዝዓፁ ግን መንግስቲ ይኮነን ከይዱ ዝዓፅዎ ኣብቲ ቤት ትምህርቲ ዘለዎ ሰብ እዚ በዚሑ ክንዲ ሰብ ሓሚሙና ክንቋፃፀሮ ይንከኣልናን ኢሎም ከዱ ኣብ ቤተክርስቲያንና ግን ክንመፅእ ከለና ኩልና ካብ ተፈላለየ ስቴት ኢና ንመፅእ መን ከም ዝኣተወ መን ከም ዝወፀ ኣይንፈልጥን ኢና ንምንታይ ቤተክርስቲያን ኣቴንዳንስ የብላን ሬጅስትሬሽን የብላን ዝኣቱ ተመስገን ኢላ ትቕበል ዝኸይድ ድሓኑ ዓሊላ ተፋኑ ማለት እዩ ስለዚ ከምዚ ከጋጥም ከሎ እንታይ ካ ትገብር ነቲ 10 መዓልቲ እቲ ሰብ ሓሚሙ ከተሓላልፈሉ ዝኽእል መዓልትታት ተፈላለዩ ክምፀንሕ ትገብሮ ተፈላለዩ ክፀንሕ ከሎ እንደገና ይንእከብን ሕጂ ፅባሕ ሰንበት ተንእከብ እቲኦም 7 መዓልቲ ገይሮም ሓሚሞም ዝፀንሑ ነቲኦም ዘይሓምሙ ድማ ይሕልፍሎም እቲኦም ዘይሓምሙ ድማ ሕጂ ድማ 7 መዓልቲ ተፀቢዮም ድማ ንኻልእ ይሕልፍዎ ማለት እዩ ስለዚ ቀፃሊ ዝኾነ ሕማማት ከይመፀና ንሕና እንታይ ሓሲብና ቤተክርስቲያን ንዓፅዋ ኩሉ ሰብ ብቨርቹዋል ፀንሕ እቲኦም መዓልትታት ምስ ሓለፈ ከምቲ ናይ ሕክምና ምኽሪ ዘሎ ድሕሪኡ ክንከፍት እዚኣ እቲ ሓሳብ ትማሊ ምሸት ምስ ቦርድ ተኣኪብና ዝወሰናዮ እዩ ብሕክምና ኢና ወሲናዮ ንሕና ኢና ድማ ወሲናዮ ካልእ ሰብ ግበሩ ዝበለና የለን ግን ግበሩ ድማ እስካብ ዝብሉና ይንፅበይን ኢና ንሕና ንምንታይ ግበሩ እስካብ ዝብሉና እንተዳ ተፀቢና ነቲ ሰብና ንጎድኦ ኣለና ንሕና ቅድሚ ሰብ ንህዝብና ዝጠቅም ተኮይኑ ቅድሚ ሰብ ኣለና ንህዝብና ዝጎድእ ተኮይኑ ድማ ቀልጢፍና ክንከላኸል ኢና እሞ ኣይትሰከፉ ኢኹም
زي لموديو قال دما حدا زحقوسن نجار تهليو زسب لكع زي ريزالت مسرخبه تم دويلو نبيت ክርስቲያን ነጊሩ ንምንታይ ምስ መን ከም ዝውዓለ ይፈልጥ ስለ ዝነበረ ሳላ እሱ ድማ ከምኡ ምግባሩ ድማ እዚኣ ተጠንቂቕና ኣለና ሳላ እዚ ምጥንቃቕና ድማ ኣምላኽ ሓጊዙና ካብቲ ሽዑ መዓልቲ ኣብቲ ጥቕኡ ዝነበረ ሰብ ንላዕሊ ካልእ ሰብ ኣብ ሕማም ከም ዘይወድቕ ሕማቑን ነገር ካብዚ ከም ዘይንሰምዕ ተስፋ ገብር يغني حطوتات تهليكم كن خملش فقادني ምናልባት ካብዞም ኣብላይ እንደለና ሓደ ክልተ እንድሕር ሕቶ ሊና ንደቶረ ንሓቶ ንኽእል ኢና ሕቶ ዘይብልና ትኮይኑ ድማ ትመልእኽቲ ብሩህ እዩ ከማኻትኩም ኣይኽላእና ደቶረ ተንኪዩ እግዚኣብሔር ጉልበትኩም የጽንዓዮ ኣጆኻትኩም ክሳብ ሕጂ እግዚአብሔር يحلف يهبنان مدهاني على ما تسللنا ايو حجون كصللنا اي ግን كل ጊዜ ኣብ ዝኾነ ጥንቋት ምዃን ክንገብሮ ዝግባአና ክንገብር ኣለና ኢልና ኢና እምበር ልዕሊ መድሃኒ ዓለም ኮይና ኣይኮናን በቲ ሓደ ወገን ክትሪኦ ከለኻ ደስ ዘብል ድማ ንዝመጽእ ዘሎ ሰንበት እንተዝኸውን ነበረ ንልደት ይኹን ንመርዓ ዲያቆን ይኹን እውን ምትዓጽወና ነይሩ ማለት ግን ኣምላኽ ጥዑም እዩ ኣቀዲሙ ቅድሚ ክልተ ሰሙን ምዃኑ እውን ነቲ ዓብ ልደት ንጽበዮ ዘለናን ነቲ ናይ ሓውናን ወድናን مرعى نصبيو زلناون كلنا تبيلنا قنينا يشعو دما كل نجار كتصبق لنا كم قدمنا نصلي እግዚአብሔር አይሐድገናንዩ ታንኪዩ ዶክተር ህይወት ኢድኩ ጽኸለ መስለኒ ወተሐድጉ ወበና ኣነሲ ኩሕተ ይኮነን ብጣዕሚ ንዶክተር ወንደዊለ ከመስግኖ ደለኒ ራ አጋጣም ግን ኣብዚኣ ስለ ዝረኸብኩ እታ ዝሓለፈት the 12 December 12 መጽኢኻ ብፓወርፖይንት ጌርካ ብጣዕሚ ዲቴል መቸም ኩሉ ግዜ ብጣዕሚ ዘመስግነካ ከምዚ ጌርካ ነቲ ኮንግሬሽን ብደንብ ጌርካ ዝገለጽካልና በታ ሓደ ወገን ርኢኻ እቲ ህዝብና እውን ብዙሕ ናይ እንግሊሽ ክስታይ ኣቦታት ኣዴታት ኣለዉ ብትግርኛ ጌርካ ብጣዕሚ ምስጋና ይወሰን ይብሉ እሞ ኣምላኽ ይባርካ ብደቅኻ ተሓጎስ ክብለካ ኢለ thank you يقنلي thank you وتا thank you قال من البات انت لنا انا اللي خبوشي منتهي كادي خايد كباوص اذا اطير له كبوشي راهم انا اراي دتر عاود سنه حطني لكم thank you Dr. Petros ናይ በሐቂ ጽቡቕ ውሳኔ ናይ ተወሰድኩም ሁላትኩም ካብ ሰባሃ ጉባኤ ንስሓውን ባላት ዓብ ይኸት ሰብ ከይ ከም ዘሎ ኣብቲ ባህልና ከይሓብ መንጋሩ ናይ በሐቂ ከነ መስግኖ ዝግባአና ሰብ እዩ ሕጂ ብዙሓት ሰባት እንዲና ነርና ኣብቲ ቤተክርስትያን እንታይ ክገብር ከም ዘሎ እቲ ሰብ كتشيك قبل تخينو سي نفسه ما أسچك قبل كم زلوا أنت تحبر تم محلاف سي ما أسك محلالف كم جمر ويساب كم يكسمو خمس خيل تشجيرو خم ما أسي خد حق إني حق إزرلو لزال تخلق كم زخيل لو ما عاد أنت تنقل داسم بلدي استانتا يا حجي معالتاوي خنقاسا أسقلنا مس كوفيد زحازو سبسي تراخبنا لنا قناعتو صراحة ديو بباس نتكمت خوينا بباس ديو اب شوبينج سنتر خلنا ديو اب نا كريسماس شوب هنقبر خلنا ديو تي حمام تزرقحو سلازلو حدا سبسي اب قلي اقاطامي راخبنا يولنا خنرخبو كن كلنا حجي خمي كوفيد زتحلالف تيلكاس صدكا مقد زحلف كايو سب ماسك غيركاس خاص ماسك غيرو تخوينو اي تحلالفني جن حجي نحنا نتكمل حق انتايا حدث مساخاسي 15 دقيقه بقربا تراخيبكم ديركم ده انت دعتي عمل سي هو خوينا نفسها خطرطر لك انت دعا اي يكون انت خوينو دما نفسها دحان الله
حجي زيا خم ممرحت مالتي مو حجي exposed تخوينكا خنتاي تكبر exposed تخوينكا خلطة عينة مقد اللو حادة سمعك نقر اللودو قال سمعك نقر يلن انت دا سمعك نقر حالي رايتو وي خيدكا تستدخون لك نمنتاي تي ناي حمام مساخا ناي مهلا عدل سلعلي ولا حمتي سمعك جن خمس عينة اكسبوجر نيركا تخوينو جن تي ادفايزر لو حجي بمونغو 4 7 معلتن تستد مخاي نمنتاي يوسو تي فيروسي بفنجانا اتيو ام نفسنا بصيحو خرابح خجمر كله شعوت تيست حزو خيل نو انا خدق صاي خيلني مجمره دحر خلطه معلتون تيست تخون دلي زبل سب سبيشالي زاتو زوت صحينه سب تخوينو تيست تغبر خيلي ግን خفلطو ዘለዎ نيجاتيف تيست تراهيبكا شعوسي دحري حمشته معلتي እንደገና تيست انت دا زي غيركاسي ناي بحق تتحالف لخا ديخا يلخان ايتفلطني خا انت دا قسانت نايرس تدل خوينكا رايتوي تيست تقبر دحري 4 7 معلتي تيست تقبر خلتيو نيجاتيف تخوينو بزح بوتا بي سي ار زبهال تيستالو مور ديتيل زخونه نزي نيشتاي قنطاب نايتي فيروس تيست خقبر زخل نبي سي ار تخيد مالتيو تي بي سي ار ريزلت مسمص ادما تقسم انت دا حدث بجن حالي وخا حزوكا تتباهلكا ابتي خاله ايت معلت تيست تقبر خلخا حزوكا تتباهلكا 10 معلت تقبلك دحر 10 معلتي فيروس اي تحلالفن زبل امنتي زلنا مالت دحر 10 معلتي تسب تدع حمام حميمو نيمونيا حزوا بهوسبيتال تدع زي دقيسو خوينو كم حساب سيمتم زي بلو زنقاساقس تخوينو دحر 10 معلتي اي تحلالفني ولا فيروس اتيو تخوين إلنا نعمل حجي بازي خلطه ورح خون ولا دحر 10 معلتي تيست مقبارون اندا قدفنا يخيدنا لنا نمنتاي دحري ترانسميشن اللي الناس لنا حسن مالتي جن صقاب انواع بليا جن انت دا تسكف خوينكا رايت اواي تيست غيركا جن اي تقصن دحر رايت اواي in 5 days 4 to 7 days post exposure دما قال تيست غيركا تشيك مقباري thank you دكتور بيتروس فاميلي يدير له قال هيوت اسمعنا ولاتنا بمجمريا دكتور بيتروس مسكنانا وسن يبلو قنيلنا اخبركم كل حبريتا مهابكم مسكنانا وسن يبلون حتوي نعبنا تاب تمرتي بحر حدا تمهاي بوزيتيف كوينو توم تمرت بيت افتخبابي ابتي طوز نبره سب specific دويلهم بحدا ينقولون نحنا خنفلد دو اللنايو ابتقى مالس ابتقى نيرنا دينا امين نفسنا خن اكسترا كن كاب نورمال سوينا مش من خونسي نفسنا اكسترا كن قلحتا خنقبرسي كنفلت ادلينا ديو ابي كبابي خمس نبره تي شخانه بحكي نمسكنو قديم من غارو سلازم كنفلت ادلينا ديو ابي كباب خفيلو خمس نبره so I think تي مالس خلطي حدا تي حاونا زمس فلت مالتيو I think لومي سبتزاريبو خاب بورد سبتزاريبو مخونيوم نتيهم ابطقو زنبرو زذكرهم زبله كونتاكت خمس قبرو حتيتنا لنا مالتي انت دا حجاب بيت تمرتي انتايوتي لوجيك نايتي تيستينج مسلكم ملو كلاس نعطو نيرنا مجمريا خنجمر كلنا
حجي ኣብቲ ከባቢ ዘሎ ጀሚርና ኣለና ካብቲ ከባቢ ድማ ሕጂ ቴስቲንግን ዝበሃል ጀሚርና ኣለና እንታይ ማለት እዩ ቴስቲንግን ወላ ኤክስፖዝድ ኩን ምስ ተሰብሲ ቴስት ትገብር ዶ ንግሆ ተሲኻ እንተ ደኣ ኔጌቲቭ ኮይንካ ቤት ትምህርቲ ትኸይድ እንተ ደኣ ፖዚቲቭ ኮይንካ ትጸንሕ መዓልታዊ ግን ቴስት ክትገብር ኣለካ ማለት እዩ ሕጂ ኣብ ቤተ ክርስቲያን ከምኡ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ንምንታይ መን ኣበይ ከመይ ኮፍ ኢሉ ከም ዝነበረ ዝሰብ ኣበይ ኮፍ ኢሉ ክላስሩም ተኮይኑ ፍሉጥ እዩ ሓንቲ ሰድያ ዘላትካ ኣባይኻ ትኸውን ኣባይኻ ስታቲክ ኮይንካ ትጸንሕ ኣብ ቤተ ክርስቲያን ግን ስታቲክ ኣይኮነን unfortunately ዝድማ ሓዘን ስለ ዝነበረ እቲ ሰብ ኣብ ደገ እውን ኣብቲ I think ሰብ ጽንዓት ሃብኩም ኣብቲ ዝብለሉ ከባቢ እውን ነይሩ ካብቲ ኮፍ ዝበሎ ናብቲ እንታይ ሽሙ ዝኸዶ ክትሪኦ ከለኻ really clear ዝኾነ ከምዚ 15 minutes ምስ ገለ ሰብ ነይሩ ኢሉ እሱ ዘኪሩ ከዛረቦ ዝኽእል እምበር ኩላ ሰብሲ ቸክ ክትገብር ኣለዋ ይብለኒ ግን ኩላ ሰብ ኮግኒዘንት ክትኸውን ኣለዋ ከምዚ ዓይነት ኣኸባቢ ከም ዝነበሩ ማለት እዩ እንተ ደኣ ስክፍታ ሃልዩ ቴስት ምግባር ዝሓሸ ኢንሹራንስ ናይ ብዙሕ ሰብ ካቨር ገብሮ እዩ ኣብ ብዙሕ ድማ ናይ ስቴት እውን ፍሪ ቴስቲንግ ስለ ዘሎ ስፔሻሊ ዝበዓላት መፅእ ስለ ዘሎ ክሪስማስ ገለ መፅእ ስለ ዘሎ ኣነ ኣብ ቴስት ምግባር ዓይና ሕሲኔ ኣፍንጫይ ሰኪሓት ትኸውን እያ እምበር ገለ ቀዳማይ ቆፅሮ ነርስ ከባቢ 10 ገለ በፂሐ ኣለኹ ግን that's life today. Alright. Okay, ተረዲኣትኒ thank you. ሓንቲ ካልኦት ላትን sorry ንመጻእኽ ዶክተር ጴጥሮስ ንመጻእኽ እዚ temperature check ጌርካ ምእታው ከድልየና ድዩ ወላ it's not necessary? It makes you feel good ግን full fever ዘለዎ ሰብ church ናይ ምምጻእ likelihood is low. The people you worry about are the people who have grorehranillo, dkhamis ma'anillo, qurtmat alani, ilom betarstian zamazu. Hujji intay yu'ti hamamsi qurub special hujji mizzi hadji zamazu variant qurub ti features ትሪኦ ከለኻ እቲ ትራንስሚት ዝገብር ዘሎ ሰብሲ ብዙሕ ሲምፕተም ዘለዎ ሰብ ኣይኮን so እቲ masking እቲ distance ምሕላው is the only thing that's going to save us እምበር መጀመርያ እቲ ፓንደሚክ ክጅምር ከሎ በቴምፕሬቸር ቼክ actually thermometers እውን ኣለና ኣብ ቸርች ግን እሱ ኣይክሰርሕን እዩ ንምንታይ እሱ ይኾነ እቲ ሕሙም እቲ ረስኒ ዘለዎ ሕሙም ኣይኮነ ጸገምካ ውሑድ ይስ ዝበዝሕ ሰብ ወይ ብዙሕ ሲምፕተም ዘይብሉ ወይ ወላ ሓንቲ ሲምፕተም ዘይብሉ ከምዚ ተሓላልፈልካ ከማን ዘይፈልጥ ሰብ strictly እንተዳ ሞ እንታይ ግበር ተይልካኒ አንቲጅን ቴስት ምገበርና ግን አንቲጅን ቴስት ኣብ ቤተክርስትያን ክትኣቱ ከለኻ ናይ 150 ሰብ ን200 ሰብ ቴስት ጌርካ ዓቕሙን የለን ካልኣይ እቲ ፕራክቲካሊቲ እውን ገሊኡ ሰብ ቅዳሴ ምስተወድኡ ይኻቱ so እቲ እንታይ ግን እንታይና ምስቲዮም ብፆተይ ከነራኸቢና እሞ early next week ኣብቲ ካልእ ሕጂ ንገብሮ ዘለና ምንቅስቃሳት እንታይ ዓይነት ተወሳኺ ነገር ክንውስኸሉ ኣለና ዝብል recommendations ክንመፂና ንምንታይ እዚ በቀዳማይ ኣብቲ ክዛረበሉ ከለኹ ቁርብተን ከፈዮ ዝነበርኩ እዚ ናይ ኦሚክሮን ትራንስሚሽን ካብዚ ፓንደሚክ ዝጅምርሲ ከምዚ ትራንስሚሽን ርኢ ይፈልጥኒ ብውሕዱሲ 4-5 ሰብ ኣነ ዝፈልጦ ኣነ ብዛዕባኡ ዝፈልጥ ሰብ ይሰምዕ ብሓንሳእ ማለት እዩ so
ራፒድ ዝኾነ ትራንስሚሽን ኣብቲ ኮሚኒቲና ከም ዘሎ ኣብቲ ኤርትራውያን ኣይኮነን ዝብለካ ዘለኹ ኣብ ከባቢ ዲሲን ሜሪላንድን መሳርሕታይ ዘሎ ትራንስሚሽን ክሪኦ ከለኹ ናይ ብሓቂ ቀልጢፉ መሓላለፍ እዩ ሶ ሞር ናታይ ኣተሓሳስባ ወላ ኣብ ጃንዋሪ ክመፅእ ከሎሲ ነቲ ኮሚኒቲ ከመይ ጌርና ኢና ፕሮቴክት ንገብሮ እንተዳ ኣምላኽ ሓጊዙና እዚ ቀልጢፉ ዝተሓላለፍ ሕማም ቀልጢፉ እዩ ዝመውት እሞ እስካብ መወዳእታ ጃንዋሪ ተወሳኺ እንታይ ዓይነት ስቴፕስ ክንወስድ ንኽእል ምስ ብፆተይ ሓቲተዮም ኣለኹ ዝመፅእ ዘሎ ሰሙን ተኣኪብና ሪኮመንዴሽንስ ክነምፅእ ኢና Thank you. Anilo. Right. Thank you, Dr. ምናልባት ሓንቲ ሕቶ ክንቅበል እንድሕር ንሓትት ሰባት ተሊና ንሓውና ዶክተር ከምኡ ተኮይኑ ክንዓፁ ሕቶ ተለና ምናልባት ባሽ ኣብ ዩቲዩብን ዘለኹም ሕቶታት እንተሊኩም ተፅሒፍኩምልና ከነንብበሉ ንኽእል ኢና ዶክተር ጴጥሮስ ኣብ ዩቲዩብ ዳርጋ 60 ገለ ሰባት ስለደለኑ ሃራይ ሰሚዕና ዲና ንዶክተር ፅጋቡ ኣብ ዩቲዩብ ዘለና ዳርጋ 60 ሰብ ንኸውን ሰባት ኣለና እሞ ካብዚ ሓውና ዶክተር ጴጥሮስ ክሕብረና ፀንሐ ምናልባት መብርህ ሕቶ ተለና ክንፅሕፍ ንኽእል ኢና እብልሎ ይብል ደሎ እሞ ቁሩብ ክንፅበየኩም ንኽእል ኢና ምናልባት ሕቶ ብፅሑፍ ክሰዱ እንድሕር ደሊኹም هو كاليت حتى دي زلاتك ولا سيدك عادي نقدم يا دكتور هلا صحافه الذي اسكي تصقاي دولالو ما حساب حازم باشه اراي هلا تصقاي هلا هلا عبيت عبيت أن دكتور بيتروس ده تحته كحد هذا كانوا حدو سب ولا مالت كادي اوكي thank you اوكي دكتور بيتروس ጸጋይ እንታይ እዛ ሓቲ ዘሎሲ ሰብ ካብ ሕጂ ጀሚርናስ ከነውሕዶ ዲና እዩ ዝብል ዘሎ እሞ ኣብኣ ቁሩብ መብርሂ እንታይ ይብካ እንታይ ግዜ ዝገዝእ ዘለኹ እንታይ ማለት እዩ እዚ ምርባሕ ናይ እዚ ሕማም ከምዚ ዝብለኩም ዘለኹ እዚ ፓንደሚክ ካብ ዝጅምርሲ ከምዚ ትራንስሚሽን ኣይንርኢን እንዲና ዘለና by next week says a hashamat khiloni is it possible yes again haji lomi khamz khawni mbal wise point ra'ayni nimo it's possible again nahaji abu aybas ahnan zallana zi asamun khamay kham tkhayid iskab christmas tahalf khamay kham tkhayid inta aynat qutratat kham nri መንግስቲ ሜሪላንድ መንግስቲ ዲሲ እንታይ ሓሳባት ከም ዝምፅእ እዚ ኩሉ ክንሪኦ ኢና ግን is it possible yes ግን እዚ ዝሓስብ ክብለኩም ሲኽእልን የሎም ንምንታይ እቲ ምብዛሕ ናይቲ ሕማም ክወስዶ እዩ ترتقاو دمص حتى الله دي خالق يلا دمص يلا I think تم كحات
ثانكيو كلكم تصبيهم نتي حبريتا تقدشكم كسمعوا صنعكم حاونا دتر بطرس دما كم تخلوا جزي حالية زبخان حديركا بتفعلالي وانا بتفعلالي كناتات ممسيخا تحبرنا دما زيابير أقلقلت كاي قبللكا أب كل سرحة دما عوتن أسالتون يهاب زي نجار زي كله طفيو زيابير دما كيرو كم قدمنا ناس أخوينا نقبلو جزيا دما يمسالنا جن أجهم أجون زنت أنقاق زأكليو يتمت أنقاق دما كم بزحنان كم عبيت بيت كريستيان دما حساب حجي زرخبنا حماق نجاريلن بسأل المدهاني ألم يتنقبر دما نحنا نقبر بزي نخلهم كنفانوكم برخليتي دقيمة بشم بيت كريستيان. Thank you حونا دكتور بيتروس. بروح مشات.